بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، يىللاردىن بۇيان ھەر خىل تېمىلاردا، ھەر خىل ماۋزۇلاردا، خىلمۇ خىل ساھەلەردىكى مىللىتىمىز ئىچىدە تونۇلغان، مەيلى سىياسەتچىلەر بولسۇن، ئالىملىرىمىز بولسۇن، دىنىي ئالىملىرىمىز، بۇلارنى تەكلىپ قىلىپ، خىلمۇ خىل ماۋزۇلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ھەممىمىزگە مەلۇم بۇ مۇبارەك ئايلارنىڭ سۇلتانى رامىزان ئېيى بىر قانچە كۈندىن كېيىن، 5-6 كۈندىن كېيىن ئىشىكىمىزنى چېكىشكە تەييار بولۇپ تۇرۇۋاتقان مۇشۇ مىنۇتلاردا ھەر يىلى ئەلۋەتتە پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلار بۇ مۇبارەك ئاي كېلىش مۇناسىۋىتى بىلەن خىلمۇ خىل پائالىيەتلەر، ئىبادەتلەر جانلىنىدىغان بىر مىنۇت بولغانلىقى ئۈچۈن، يىللاردىن بۇيان داۋاملىق سۆزلەپ كېلىۋاتقان بولساقمۇ، يەنە مۇسۇلمان چوقۇم بىر-بىرىنى ئەسلىتىش، بۇ مۇبارەك كۈنلەرنىڭكى پەزىلىتىنى ھەقىقىي رەۋىشتە ھەققىنى بېرىپ، گۈزەل بىر شەكىلدە ئۆتكۈزۈشكە تىرىشىمىز ئەمدى. ھەممە مۇسۇلمان بۇنىڭغا تىرىشىدۇ. شۇڭا ئىلگىرىكى يىللىرىمىزدىمۇ داۋاملىق نۇرغۇن مۇشۇ رامىزاننىڭ ئالدىدا، رامىزاننىڭ ئىچىدە خىلمۇ خىل مول مەزمۇنلۇق پروگراممىلارنى سۇنۇپ كەلدۇق. ئىنشائاللا بۇ يىلمۇ تىرىشىمىز شۇنىڭغا. بۇ يېقىن قاپ قالغان مىنۇتلاردا بىر قانچە كۈن قالدى مانا. شۇڭا بىز بۇ رامىزاننى قانداق كۈتۈۋالىمىز دېگەن تېمىدا بىر سۆھبەت ئۆتكۈزەيلى دەپ ئېلان بەرگەنتۇق. بۈگۈنكى قىممەتلىك ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلار تونۇشلۇق بولغان، ئىلگىرىمۇ نۇرغۇن پروگراممىلىرىمىزغا قاتناشقان شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇئاۋىن رەئىسى ئۇستاز مۇھەممەد ئۆمەر قارى ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. سىزگىمۇ كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداقتا بىۋاسىتە كىرىپ كەتسەك، باشلاپ كەتسەك پروگراممىمىزنى. ئەلۋەتتە، پروگراممىمىزنىڭ ماۋزۇسىدىنلا بۈگۈنكى تېمىمىز بۇ نەچچە كۈن قالغان بىر پەيتتە ھەر بىرىمىزگە بىر ئەسلەتمە بولسۇن دەپ سىلىنى تەكلىپ قىلدۇق. بىر مۇسۇلمان بۇ ئۇلۇغ رامىزان ئېيىنىڭ پەزىلىتىنى ھەقىقىي رەۋىشتە، بىزدىن كۈتۈلگەن، ھەر بىر مۇسۇلماندىن كۈتۈلگەن رەۋىشتە ئۆتكۈزۈش ئۈچۈن قانداق بىر تەييارلىق، ئىدىيە، ھەر جەھەتتىن قانداق بىر تەييارلىقلاردا بولۇش كېرەك؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھ، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللاھ، ساللاللاھۇ ئەلەيھى ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالاھ، ئەمما بەئد. ئەۋۋەلەن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەممەيلەننى رامىزانغا سالامەت ئۇلاشتۇرۇشىنى، رامىزاندا ئۆزىگە لايىقىدا ئىبادەت قىلىشقا مۇۋەپپەق قىلىشىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن تىلەيمەن. ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئەڭ ئەۋزەل كىتابنى ئەڭ ئەۋزەل پەيغەمبەرگە چۈشۈردى ۋە ئەڭ ئەۋزەل شەرىئەتنى يولغا قويدى. بۇ شەرىئەتلەر ئارقىلىق ئىنسانلار ئىجرا قىلسا، ھاياتىدا تەتبىقلىسا، ئۆزى بىلەن ئاللاھ تائالانىڭ ئارىسىنى، ئۆزى بىلەن ئائىلىسىنىڭ ئارىسىنى، ئۆزى بىلەن باشقا جەمئىيەتتىكى كىشىلەرنىڭ ئارىسىنى ئىسلاھ قىلىدىغان مۇشۇنداق ئىبادەتلەرنى، ئەھكاملارنى يولغا قويدى. شۇنىڭ جۈملىسىدىن رامىزان مۇشۇ كاتتا، مۇسۇلمانلار غەپلەتتە قالسا بولمايدىغان، ئالاھىدە كۆڭۈل بۆلمىسە بولمايدىغان ئىبادەتلەرنىڭكى بىرى. رامىزاننى كۆپ ئالىملار ئېيتقاندەك، رامىزان شەھرۇل قۇرئان دەيدۇ. رامىزان ئېيى، قۇرئان ئېيى، سابرى ئېيى، مۇبارەك ئاي. بۇ ئاي باياتىن سىلى دېگەندەك بوسۇغىمىزغا كېلىپ قالدى. بەزى ۋاقىتلاردا رامىزانغا بولغان تەييارلىقىمىز، رامىزاننى كۈتۈۋالىشىمىز توغرا بولماي قالىدىغان ياكى غەپلەتتە قالىدىغان ياكى بۇ ئاينى كېلىشتىن بۇرۇن تەييارلىق قىلماي، كەلگەندىن كېيىن، ۋاي، رامىزان كەپتۇ دەپ، رەھمەت كېچىلىرىنى، مەغپىرەت كېچىلىرىنى ئۆتكۈزۈۋېتىپ، شۇنىڭ بىلەن نۇرغۇن ياخشىلىقتىن مەھرۇم قالىدىغان ئىشلار بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇھاجىرەتتىكى خەلقىمىزنىڭكى مۇشۇ رامىزاندا غەپلەت قىلماسلىقى، بۇنىڭ بېشىدىن تارتىپ ئوبدان تەييارلىق قىلىش ئۈچۈن، تەييارلىق قىلىپ، بۇ رامىزاندا ئىلگىرىكى رامىزاندىن پەرقلىق، ئىلگىرىكى رامىزاندا ئۆتكۈزۈپ قويغان خاتالىقلىرى، سەھۋەنلىكلىرىگە بۇ رامىزاندا چۈشۈپ قالماسلىق ئۈچۈن، شۇڭا بۇ پروگراممىنى قىلىۋاتىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «وفي ذلك فليتنافس المتنافسون» دەيدۇ قۇرئان كەرىمدە. يەنى رىقابەتلەشكۈچىلەر، قىزىققۇچىلار، مۇشۇنداق پەزىلەتلىك، ئۇتۇقلۇق ئىبادەتلەرگە قىزىقسۇن، مۇشۇنىڭدا رىقابەتلەشسۇن دەيدۇ. ئاللا تائالا يەنە باشقا ئايەتلەردە، «وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض». يەنى سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن بولىدىغان سىلەرنىڭ مەغپىرەتكە، گۇناھىڭلارنىڭ مەغپىرەت بولۇشىغا ۋە ئۇزۇنلۇق ئەمەس، بۇنىڭكى توغرىسى ئاسمان زېمىندەك كېلىدىغان جەننەتكە ئالدىراڭلار دەيدۇ. يەنى بۇ جەننەت، بۇ مەغپىرەت نېمە بىلەن كېلىدۇ دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يول قويغان تائەت ئىبادەتلەر بىلەن كېلىدۇ. مۇشۇنداق تائەت ئىبادەتلەرگە ئالدىرىشىمىز كېرەك. ئەمدى رامىزاننى قانداق شەكىلدە كۈتۈۋېلىشىمىز كېرەك دېگەندە، ھەممىمىز بىلىمىز، دۇنيا ھاياتىدا ئىنسانغا بىر ئەزىز مېھمان كېلىدىغان بولسا، ئۆيلىرىمىزنى رەتلەپ، ئالاھىدە ياخشى تاماقلارنى تەييارلاپ، رەتلەپ، ناھايىتى چىرايلىق ئۆزىمىز پسىخىك جەھەتتىن تەييار بولاپ، ۋاقتىمىزنى چىقىرىپ، تەييار بولاپ تۇرىمىز. ئەلبەتتە، رامىزانمۇ مۇئمىنلارغا نىسبەتەن، ئىمان ئېيتقان، ساۋاب ئۈمىد كۈتىدىغان مۇئمىنلارغا نىسبەتەنچۇ مۇشۇنداق ئەزىز مېھمانلارنىڭ بىرى، ئەزىز مەۋسۇملارنىڭ بىرى، تائەت مەۋسۇملىرى. ئانداق بولغان ئىكەن، شۇڭا ھېلىقى رامىزان مۇشۇنداق پەزىلەتلىك ئاي بولغان ئىكەن، ھازىردىن تارتىپ نۇرغۇن كىشىلەر ماددىي جەھەتتىن تەييارلىق قىلىدۇ. رامىزاندا نېمىدە ئىپتار قىلىمىز، نېمىدە زورلۇق يەيمىز، قانداق ئۆتكۈزىمىز دەپ، بەزى كىشىلەر باشقا ۋاقتىدا يېمىگەن تاماقلارنى رامىزاندا يەپ، كىلو ئېلىۋالىدىغان، سەمرىۋالىدىغان مۇنداق ئەھۋاللار بولىدۇ. ئەمەلىيەتتە رامىزان يەپ ئىچىدىغان بۇنداق ئاي ئەمەس، بەلكى تائەت ئىبادەتنى كۆپ قىلىش ئارقىلىق ئاللا تائالاغا يېقىنلىق قىلىدىغان، ئاللا تائالانىڭ مەغپىرەتلىرى، رەھمەتلىرى، دوزاختىن ئازاد بولۇشتىن ئىبارەت ۋەدىلىرىنى قولغا كەلتۈرىدىغان بۇنداق پەزىلەتلىك ئاي. ئۇنداق بولغان ئىكەن، بىز جانابى رەسۇلۇللانىڭ ھاياتىغا قاراپ باقساق، جانابى رەسۇلۇللا ۋە ساھابىلەر، تابىئىنلار رامىزاننى قانداق كۈتۈۋالىتتى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن ئەسەرلەردە، پەيغەمبەر ئەلەيھىسسالام رەجەب ئېيى كىرىپ بولغۇچە، رەجەب ئېيى دېگەن شەباننىڭ ئالدىدىكى ئاي. رەجەب ئېيى كىرگەن ھامان، «اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان» دەپ دۇئا قىلدى. ئى ئاللا، بىزلەرگە رەجەب ئېيىدا بەرىكەت ئاتا قىلسىلا، شەبان ئېيىدا بەرىكەت ئاتا قىلسىلا، بىزنى رامىزان ئېيىغا سالامەت ئۇلاشتۇرسىلا، دەپ دۇئا قىلدى. يەنى بىر ئىنساننىڭكى ئۆزىنى ئاللا تائالا ياخشى كۆرىدىغان پەزىلەتلىك مەۋسۇملارغا ئۇلاشتۇرۇشىغا دۇئا قىلىش، يەنى جانابى رەسۇلۇللانىڭ سۈننىتى بۇ. خوش. بەزى سەلەفلەردىن، پېشۋالىرىمىزنىڭ كېلىشىچە، ئۇلار رامىزاننى 6 ئاي ئۇزىتىتتى، 6 ئاي قارشى ئالىتتى دەيدۇ. بۈگۈنكى كۈندە بىز ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، دۇئا ئىستىغپارمۇ يوق، تەسبىھمۇ يوق، سالام بېرىپلا قوپاپ چىقىدىغان مۇنداق ئەھۋاللار بار. خۇددى بىز ئۈستىمىزدىكى باج سېلىقنى ئېتىۋەتكەندەكلا، ئەمدى قۇتۇلدۇق ئەمدى دەپ چىقىدىغاندەك. ئەمەلىيەتتە بىزنىڭ بۇ ئوقۇغان نامازلىرىمىز قوبۇل بولدىمۇ بولمىدىمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن جانابى رەسۇلۇللا قانداق قىلغان؟ ئىستىغپار ئېيتقان بولسا ئىستىغپار ئېيتىمىز، تەسبىھ ئېيتقان بولسا تەسبىھ ئېيتىمىز. ئۇنىڭدىن كېيىن، ئى ئاللا، مېنىڭ مۇشۇ ئاجىزانە، كەمچىللىك بىلەن قىلغان ئىبادىتىمنى ئۆز دەرگاھىڭدا كامىل مەقبۇل قىلغىن دەپ دۇئا قىلىمىز. خوش. ساھابىلەر بىر ئاي رامىزان تۇتقان بولسا، 6 ئايچۇ، ئى ئاللا، مۇشۇ تۇتقان رامىزىنىمىزنى قوبۇل قىلغىن. بىزنى مەقبۇل بولغانلارنىڭ قاتارىدىن قىلغىن. مەرھەمىتىڭدىن بىزنى مەھرۇم قويمىغىن دەپ دۇئا قىلىدىكەنتۇق. 6 ئاي قالغان ۋاقتىدا ئاندىن كېيىن، ئى ئاللا، بىزنى ئاشۇ پەزىلەتلىك مەۋسۇم بولغان رامىزانغا ساغلام ئۇلاشتۇرغىن دەپ دۇئا قىلىدىكەنتۇق. رامىزان ئېيى كەلگەن ۋاقتىدا، رامىزاننىڭ ئېيىنى كۆرگەن ۋاقتىدا قانداق دەپ دۇئا قىلىمىز؟ رامىزاننىڭ ئېيىنى كۆرگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇنجى ئاينى كۆرگەن ۋاقتىدا، اللهم أهله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام والتوفيق لما تحبه وترضاه ربي وربك الله دەپ دۇئا قىلدى دەيدۇ. ئى ئاللا، سىلى بۇ ئاينى، بۇ ھىلالنى بىزگە خاتىرجەملىك بىلەن، ئىمان بىلەن، تىنچلىق بىلەن، سالامەتچىلىك بىلەن چىقارسىلا بىزگە. بىزنى ئۆزلىرى ياخشى كۆرىدىغان، ئۆزلىرى رازى بولىدىغان مۇۋەپپەقىيەت بىلەنچۇ بۇ ئاينى چىقارسىلا بىزگە، دەپ ئاندىن كېيىن ئايغا خىتاب قىلىپ تۇرۇپ، سېنىڭ پەرۋەردىگارىڭ ۋە مېنىڭ پەرۋەردىگارىم ئاللا دەپ ئايغا ئىشارەت قىلىپ دۇئا قىلدى دەيدۇ. يەنى بىز ھەممىدىن بۇرۇنچۇ بىزنى مۇشۇنداق تائەت مەۋسۇملىرىگە، ئىبادەت مەۋسۇملىرىگە سالامەت ئۇلاشتۇرۇشى، بۇ مەۋسۇملاردا غەپلەتتە قالماي، ئۆزىنىڭ ئابىد بەندىلىرىدىن قىلىش ئۈچۈنچۇ دۇئا قىلىشىمىزغا توغرا كېلىدىكەن. خوش، خوش. ئىككىنچىسى، بۇ ئايغا ئۇلاشقاندىن كېيىن ئالاھىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانا ئېيتىشقا توغرا كېلىدۇ دەيدۇ. ئايغا سالامەت ئۇلاشتۇق، رامىزان تۇتتۇق، رامىزان تۇتقاندىن كېيىنچۇ ئاللا تائالاغا لايىقىدا ھەمدۇ سانا ئېيتىشقا توغرا كېلىدۇ. شۇڭا ئىمام نەۋەۋى رەھىمەھۇللا نېمە دەيدۇ دېسە، قانداق بىر بەندىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشكارا بىر نېمەتنى ئاتا قىلسا ياكى كۆزى كۆرۈنۈپ تۇرغان بىر مۇسىبەتنى ئۇنىڭدىن دەپئى قىلغان بولسا ياكى كۆرۈنۈپ تۇرغان بىر زىياننى دەپئى قىلغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن ئالاھىدە ئاللا تائالاغا رەھمەت ئېيتىپ سەجدە قىلىش كېرەك ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا لايىق بولغان ھەمدۇ سانالارنى ئاللا تائالاغا ئېيتىش كېرەك دەيدۇ. دېمەك، بىر مۇئمىننىڭكى، ساغلام ئىمانى بار بىر مۇئمىننىڭكى رامىزانغا ئۇلىشىۋېلىشى بۇ چوڭ نېمەت بۇ. چۈنكى رامىزاندا ھەممىمىز بىلىمىز، نۇرغۇن خەير، رەھمەتلەر، بەرىكەتلەر، ئاللا تائالانىڭ پەيز رەھمەتلىرى ئېقىپ تۇرىدىغان مۇشۇنداق بىر ئاي. بۇ ئايغا كېلىپچۇ، بىز ئىبادەت قىلىشقا ئاللانىڭ مۇۋەپپەق قىلىشى، ئۇنىڭدىن ئىلگىرى بىزنىڭ جېنىمىزنى ئالماي، بۇنىڭ پۇرسەت بېرىشى بىزگە ئاللا تائالا بەرگەن ئالاھىدە چوڭ نېمەت بولغانلىقى ئۈچۈنچۇ، بۇنىڭغا ئالاھىدە ئاللا تائالاغا ھەمد ئېيتىشىمىز كېرەككەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تەسبىھ ئېيتىشىمىز كېرەككەن. ئۈچىنچىسى، ھەممىمىز بىلىمىز، جىق ئاڭلىدۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر كېچىسى دۇنيا ئاسمىنىغا چۈشۈپ، پۈتۈن بەندىلەرنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلىدۇ. پەقەت مۇشرىك بىلەن ئۆزئارا جېدەل-ماجىرالىشىپ قالغان، ئاداۋەتلىشىپ قالغان ئىككىيلەننىڭ گۇناھىنى مەغپىرەت قىلمايدۇ دەيدۇ. نېمە دەيدۇ بۇ ئىككىيلەنگە دېسە، زادى مۇشرىك ئاللانىڭ مەغپىرىتىگىچۇ لايىق ئەمەس. خوش. ئەمما مۇئمىن بولسىمۇ ئۆزىنىڭ قېرىندىشى بىلەن ئاداۋەتلىشىپ قالغان بۇنداق كىشىنى نېمە دەيدىكەن دېسە، أنظرا هذين حتى يصطلحا. ما ئىككىيلەنگە تاشلاپ قويۇڭلار، پەرىشتىلەرگە خىتاب قىلىپ دەيدىكى، ما ئىككىيلەننى تاشلاپ قويۇڭلار. بۇلار ئۆزىنىڭ ئارىسىدىكى ئىشلىرىنى ئىسلاھ قىلىپ، قىلغانغا قەدەر بۇلارنىڭ گۇناھى مەغپىرەت قىلىنمايدۇ دەپ تاشلاپ قويۇلىدۇ دەيدۇ. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام شەبان ئېيىدىمۇ، شەبان، زەئىپراق ئەسەردە، شەبان ئېيىنىڭ 15-كېچىسى بولغان ۋاقتىدىمۇچۇ، ئاللا تائالا پۈتۈن مەخلۇقاتلارغا نەزەر سېلىپ، پۈتۈن بەندىلەرنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلىدۇ. خوش. پەقەت مۇشرىك بىلەنچۇ، مۇشاھىن، مۇشاجىر، ئاداۋەتلىشىپ قالغان، تاخاسۇم بولۇپ قالغان بۇنداق كىشىلەرنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلمايدۇ. نېمىشقا دېسە، بۇ ئىككىيلەن ئەۋۋەلەن ئۆزىنى ئىسلاھ قىلسۇن دەيدۇ دەپ. شۇڭا رامىزانغا كىرىشتىن بۇرۇنچۇ، دۇنيادا ئاددىي بىر نەرسىلەر بىلەن سەمپەن دېيىشىپ قالغان، سالام قىلىشمايۋاتقان، قەلبىمىز زىددىيلىشىپ قالغان كىشىلەر بىلەنچۇ، ئەۋۋەلەن سالام قىلىپ، ما رامىزانغا قەلبىمىز ساغلام ھالەتتە كىرىلى، ئاللا تائالانىڭ مەغپىرىتىگە نائىل بولىلى دېيىشىمىز ئۈچۈنچۇ، بۇ قېرىندىشىمىزغا ئەۋۋەل سالام قىلىپ، مۇشۇنداق ئىككى ئادەم ماجىرالىشىپ قالسا، خيرهما الذي يبدأ بالسلام دەيدۇ. قايسى ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ بۇرۇن باشلىسا، ئەڭ ياخشىسى شۇ دەيدۇ. خوش، خوش. دۇنيانىڭ ئاددىي بىر مەنپەئەت ماتالىرى ئۈچۈن ئاللانىڭ مەغپىرىتىدىن مەھرۇم قېلىش، چوڭ مەھرۇم قېلىش بۇ. ئاندا بولغان ئىكەن، سەن بىلەن مەن ھېچنېمىگە ئەرزىمەيدىغان، ئاللا ئۈچۈن قىلغان بىر سەجدىگە مۇكاپاتقا ئەرزىمەيدىغان پۈتۈن دۇنيادىكى نەرسىلەر ئاللا تائالا قىلغان بىر سەجدىنىڭ مۇكاپاتىغا ئەرزىمەيدۇ. خوش. ئاددىي بىر نەرسە ئۈچۈن ياكى مېنىڭ يۈز ئابرۇيۇم ئۈچۈن غۇرۇرۇمغا تەگدى دەپ سەن بىلەن سەمپەن دېيىشىپ قالغان بولسامچۇ؟ بۇ سەۋەبتىن ئاللانىڭ مەغپىرىتىدىن، رەھمىتىدىن مەھرۇم قالساق بولمايدۇ سەن مەن. بۇنىڭ ئۈچۈن ئەكە قولۇڭنى، بىز ما رامىزانغىچۇ ساغلام قەلب بىلەن كىرىلى. مېنى كەچۈرگىن دەپ ئۆزىنىڭ غۇرۇرىنى ئۆزى دەسسىيەلەيدىغان، ئۇنى كونترول قىلالايدىغان، ئاللانىڭ مەغپىرىتى، ئاللانىڭ رازىلىقى ئۈچۈن ئۆزىنىڭ ئابرۇيىنى، ئۇنى باسالايدىغان بۇنداق مۇئمىن ئۈچۈنچۇ ئاندىن كېيىن مەغپىرەت كېلىدۇ، ئاندىن كېيىن رەھمەت كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق قېرىنداشلار بىلەنچۇ، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام سەھىھ ھەدىستە بىر مۇئمىن ئۆزىنىڭ قېرىندىشى بىلەن بىر گەپ تالىشىپ قالغان بولسا، 3 كۈندىن ئارتۇق تەرك ئەتمىسۇن دېگەن سەھىھ ھەدىس بار. 3 كۈندىن ئارتۇق تەرك ئەتمىسۇن دەيدۇ. بىزچۇ ئايلارچە، يىللارچە كىشىلەر بىلەن ئاداۋەتلىشىمىز، يەنى بەش ۋاق نامىزىمىزنى ئوقۇيۋېرىمىز. نامىزىمىز مەقبۇل بولدىمۇ، بولمىدىمۇ، ئاللا مەغپىرەت قىلدىمۇ، قىلمىدىمۇ، رەھمەت قىلامدىمۇ، قىلمامدىمۇ، بۇنىڭ بىلەن كارىمىز يوق، ياشايدىغان مۇنداق ئەھۋال بار. خوش. شۇڭا بىز رامىزانغا كىرىشتىن بۇرۇن، ھەقىقىي مۇشۇ رامىزاننىڭكى ساۋابلىرىدىن تولۇق پايدىلىنىلى، ئاللانىڭ رەھمەت، مەغپىرەتلىرىدىن تولۇق پايدىلىنىلى، ئاللا تائالانىڭ نەزىرى چۈشىدىغان قەلبقە ئىگە بولىلى دەيدىغان بولساقچۇ، ئۆزئارا مۇسۇلمانلارنىڭ ئارىسىدىكى مەيلى ئۇ ماددىي بىر تالىشىش بولسۇن، مەيلى پىكرىي ئىختىلاپ بولسۇن، مەيلى قانداق بىر ئىختىلاپ بولسۇن، بۇ كىشىلەر بىلەنچۇ ئارىمىزنى ئىسلاھ قىلىپ، سەن بىلەن دۇنيالىق تالىشىدىغان نەرسەم يوق. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئاللا ئۈچۈنچۇ؟ سالام قىلغىنى باشلىغىنى ياخشى دەپتۇ. مەن ياخشى بولاي دەپ كۆرۈشۈپ ئۇنىڭ بىلەنچۇ؟ ئۇنىڭ بىلەن يېڭى بىر سەھىپە ئېچىپ، ئۇنىڭ بىلەنچۇ؟ ساغلام قەلب بولغان ھالەتتە ئەلھەمدۇلىللا دەپ ئاندىن كېيىن رامىزانغا كىرىشىمىز زۆرۈر. ئۇنىڭدىن كېيىن رامىزان كەلگەن ۋاقتىدا ھەم ئۆزىمىز، ھەم ئائىلىمىز، ھەم جەمئىيەتلىرىمىزگىچۇ بۇ تائەت مەۋسۇمى، قۇرئانى كەرىم چۈشكەن، پەرىشتىلەر جەننەتنىڭ ئىشىكلىرى ئېچىلىدىغان، دوزاخنىڭ ئىشىكلىرى تاقىلىدىغان، شەيتاننىڭ ھەددىدىن ئاشقانلىرى باغلىنىدىغان، بىزگە بىر ياخشىلىق قىلساق، ئاللا تائالا 10دىن تارتىپ 700 ھەسسىگىچە كۆپەيتىپ بېرىدىغان مۇشۇنداق پەزىلەتلىك بىر كۈننىڭ كەلگەنلىكىنىچۇ، خۇرسەنلىكىمىزنى ئەتراپىمىزغا ئىزھار قىلىشىمىز كېرەك. ئەۋلادلىرىمىزمۇ بىلىشى كېرەك. ئەمدى رامىزان كەلدى، ئەمدى يېيەلمەيدىغان بولدۇق، ئەمدى ئىچەلمەيدىغان بولدۇق، ئەمدى قانداق قىلامىز، 10 كۈن مۇنداق قىلىپ كېتىدىغان بولدۇق دەپ ئۆزىمىز مۇنداق چىدىماسلىق، بۇنى ئاشكارا قىلماستىن، بەلكى ئەلھەمدۇلىللا، مېنى مۇشۇ ۋاقىتقا ساغلام قويغان، روزا تۇتالايدىغان قىلىپ، يا كېسەل ئەمەس، يا مېيىپ ئەمەس، يا ئەقلىم كېتىپ قالغان ئەمەس، ساغلام ھالەتتە مۇشۇ رامىزانغا، مۇشۇ شەرەپلىك مەۋسۇمغا مېنى كەلتۈرگىنى ئۈچۈن دەپ خەلققىچۇ، ئەتراپىمىزدىكى كىشىلەرگە، ئۆيلىرىمىزگە ئالاھىدە خۇرسەنلىكنىچۇ يەتكۈزۈشىمىز كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇڭا ساھابىلەرگە نېمە دەيتتى دېسە، «أتاكم شهر رمضان، شهر مبارك، فرض الله عليكم صيامه.» يەنى ساھابىلەر بىلىدۇ رامىزاننىڭ كەلگەنلىكىنى. شۇنداق بولسىمۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاھىدە، «سىلەرگە رامىزان ئېيى كەلدى. مۇبارەك ئاي كەلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئاينىڭكى روزىسىنى سىلەرگە پەرز قىلدى. بۇ ئايدا جەننەتلەرنىڭ دەرۋازىلىرى ئېچىلىدۇ، دوزاخنىڭكى دەرۋازىلىرى تاقىلىدۇ، شەيتانلار كىشەنلىنىدۇ. بۇ ئايدا بىر كېچە بار، بۇ كېچىچۇ 1000 ئايدىن ياخشى. قانداق بىر ئادەم مۇشۇ ئاينىڭ كېچە، مۇشۇ كېچىنىڭ ياخشىلىقىدىن مەھرۇم قالسا، ھەممە نەرسىدىن مەھرۇم قالغان بولىدۇ» دېدى. «فقد حرم» دېدى، مەھرۇم قالغان بولىدۇ دېدى. يا ياخشىلىقتىن، ما رەھمەتتىن، مەغپىرەتتىن دېمىدى. مەھرۇم قالغان بولىدۇ دەپ، ئۇ يەردە نېمىدىن مەھرۇم قېلىشنى مۇبھەم قويغانلىقى، مۇشۇنداق رامىزان كەلگەن ۋاقتىدا بۇنى غەنىيمەت بىلەلمەي، ئۆزئارا ماددىي توقۇنۇش بىلەن، قېرىندىشىمىز بىلەن ئاداۋەتلىشىپ، بۇنىڭ كېچىلىرىنى غەپلەتتە ئۆتكۈزۈپ، كۈندۈزلىرىنى زىكىر، تەسبىھ، ئىبادەت بىلەن، ھالال ئەمگەك قىلىش بىلەن تىرىشىپ، سەگەك ھالەتتە ئۆتكۈزەلمەي كېتىپ قالساق، نۇرغۇن نەرسىدىن مەھرۇم قالىدىكەنمىز. ياكى بۇنىڭ روزىنىڭ ساۋابى، ياكى ئاللاھنىڭ مەغپىرەت قىلىشى، ياكى ئاللاھنىڭ نۇسرىتى ئەمەس، مۇشۇنىڭ ھەممىسىدىن مەھرۇم قالىدىكەنمىز. شۇنىڭ ئۈچۈن سىلىگە مۇشۇنداق بىر ئاي كەلدى. بۇ ئاي مۇنداق، مۇنداق پەزىلەتلىك ئاي. بۇ ئايدا مۇنداق كېچە بار. بۇ كېچىچۇ 1000 ئايدىن ياخشى. بۇ كېچىنىڭ ياخشىلىقىدىن مەھرۇم قالغان ئادەم پۈتۈن نەرسىدىن مەھرۇم قالغان بولىدۇ، دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئاينىڭ كەلگەنلىكىنىچۇ جەمئىيىتىمىزگە، ئائىلىمىزدە، ھەتتا ئۆزىمىز پسىخىكا، نەپسىي تەرەپتىن خۇرسەنلىك بىلەن، خۇرسەنلىك ئىزھار قىلىش بىلەن، ھەتتا بەزى بىر سوۋغات، ھەدىيەلەرنى قىلىش بىلەن، ئۆيلىرىمىزگە نۇرغۇن بالىلىرىمىزغا ھېس قىلدۇرىدىغان دۇئالارنى يېزىش بىلەن، ئېسىش بىلەن، مەسىلەن، ئالاھىدە بىر نەرسىنى ئىزھار قىلىش بىلەن، خۇرسەنلىك ئىزھار قىلىش بىلەنچۇ قارشى ئېلىشىمىز كېرەك بۇ ئاينى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئاي ئۈچۈن ئالاھىدە بۇ ئاينىڭ كېچىلىرىدىن قانداق پايدىلىنىمىز؟ كۈندۈزدىن قانداق پايدىلىنىمىز؟ ئىشلەيدىغانلار بولسا قانداق قىلىدۇ؟ ئوقۇيدىغانلار بولسا قانداق قىلىدۇ؟ ھەممەيلەنچۇ بۇ ئاي ئۈچۈن ئالاھىدە ئىلگىرى پىلان يېپىشىمىز كېرەك. نورمال بىر بازارغا كىرگەن ئادەم بىر قەغەزنى ئېلىپ، ئۇنتۇپ قالماي دەپ، مانچىلىك پەمتۇر ئالىمەن، مانچىلىك بىر نەرسە ئالىمەن دەپ يېزىپ كىرىدۇ، يوق. مۇشۇنداق پەزىلەتلىك بىر ئايغا كىرگەن ۋاقتىمىزدا، ھە، مۇشۇنداقلا بوپتۇ. يەيدىغان نەرسىنى تەييارلايدىغان، ئەمما ئىبادەتنى قانداق قىلىمەن؟ قانداق رەتلەيمەن؟ ھاياتىمنى قانداق ئۆتكۈزىمەن دەيدىغان پىلان يوق ھالەتتە مۇنداق كىرىشىمىزچۇ. پىلانسىز بازارغا كىرگەن ئادەم تىجارەتچى بولسا زىيان تارتىدىغاندۇ. ھەتتا ئۆيدىن مانچىلىك سودا قىلىمەن دەپ ماڭغان ئادەم نۇرغۇن سودىلىق بولغان بولسا، يېزىۋالمىغان بولسا، بىر قانچىسى چالا قالىدىغان ئىش بولىدىغاندۇ. بىر بازارغا كىرسەك، بىر تىجارەتكە كىرسەك، نۇرغۇن نەرسىنى پىلانلاپ، يېزىپ، جەدۋەللەشتۈرۈپ، ھە، مانى ئەتىگەندە قىلسام، مانى چۈشتە قىلسام، مانى كەچتە قىلسام، ۋاقتىم يېتىدىكەن دەپ، بۇنداق پىلانلىغان يەردە رامىزانغا كىرگەن ۋاقتىدىچۇ، چوقۇم ئىلگىرى پىلان بولۇشى كېرەك. مۇشۇ يەردە قىستۇرۇپ قويىدىغان بىر گەپ، بەزىلەر ئەمدى رامىزان كىردى دەپ ھەممە ئىشنى تاشلاپ، قۇرئان بىلەنلا بولۇپ قۇرئان ئوقۇيمەن دەيدۇ. بەزىلەر مەن كېچىسى رامىزاندا قەتئىي ئۇخلىماپتىمەن، مۇنداق ئۆتكەزدىم دەپ پەخىرلىنىدۇ. ئەمما ماددىي جەھەتتىن قىيىنچىلىقى بارمۇ؟ بار. ئائىلىسى زارلىنامدۇ؟ زارلىنىدۇ. بۇ ئائىلىنىڭكى، بۇ ئايالنىڭكى سېنىڭ ئايالىڭ، سېنىڭ بالاڭ بولۇپ قالغاندىن سەندىن زارلىنىپ تۇرسا، سەن ئىبادەت قىلدىم دەپ تۇرساڭ، بۇنىڭ تەمىناتى جايىدا بولمىسا، نەپلى ئىبادەتكە ئۆزۈڭنى ئۇرساڭ، بىزنىڭ دىنىمىز مۇشۇنىڭغا تەشەببۇس قىلامدۇ؟ شۇنىڭ ئۈچۈن ئىشلەيدىغانلار، ئوقۇيدىغانلار، ھەر خىل كەسىپتىكىلەر رامىزاندىچۇ چوقۇم ھەممە ئىشقا ئۆزىنىڭ ھەققىنى بېرىش ئۈچۈن. خوش. شۇڭا نەپسنىڭ ھەققى بار، ئۇنى بەرمىسەك بولمايدۇ. زىيارەتچىنىڭ ھەققى بار، ئۇنى بەرمىسەك بولمايدۇ. خوتۇن بالىلىرىمىزنىڭ ھەققى بار، ئۇنى بەرمىسەك بولمايدۇ. ھەممە ھەق ئىگىسىگە ئۆزىنىڭ ھەققىنى بېرىش ئارقىلىقچۇ ئىبادەت قىلىشقا بۇيرۇغان بىزنى رەببىمىز. رامىزان كەلدى دەپ شاققىتە، ھەتتا بەزى كىشىلەر دەيدۇ، رامىزاندا ئىشلىيەلمەپتىم، ئىبادەت قىلىمەن دەپ، ئۆيۈمنىڭ ئىجارىسىنى تۆلىيەلمىدىم، ماڭا ياردەم قىلىڭ دەپ، خەيرىيەت جەمئىيەتلىرىدىنچۇ ياردەم تەلەپ قىلىدىغان مۇنداق ئىش بولدى. بىزنىڭ دىنىمىز نېمە دەيدۇ دېسە، سىلىنىڭ بىرىڭلارنىڭكى ئۆزىنىڭ كەكىسىنى، پالتىسىنى ئېلىپ، ئاغامچىسىنى ئېلىپ، ئوتان توپلاپ، دۈمبىسى يۈدۈپ كېلىپ، سېتىپ، نەپىقە قىلغىنى بىر ئادەمدىن سورىغىنىدىن ئەۋزەل. سورىسا بېرەمدۇ، بەرمەمدۇ دەيدۇ. بەرسىمۇ خارلىق، چۈنكى ئۇ ئاستىن قول. اليد العليا خير من اليد السفلى. بەرمىسىمۇ تېخى خارلىق دېدى. بەرمىسە ئەسلى خارلىق، مېنى كۆزگە ئىلمىدى، مېنىڭ تەلىپىمنى ئىجابەت قىلمىدى دەيدۇ. بەرسە ئەسلى خارلىق، چۈنكى ئۇنىڭ بىر قەرزدار بولۇپ قالىدىغان بىر ئىشى بار. ئۇنىڭ قولى تۆۋەن بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ دىنىمىزدا ئىشلەش بار. شۇڭا رامىزان كەلدى، كۈندە 10 سائەت ئىشلەيدىغان ئادەم بولسىچۇ، مەن ما رامىزاندا تاراۋىھ ئوقۇمىسام بولمايدۇ. بۇ رامىزاندا ئاللانىڭ ھەققى بار مەندە، بۇنى ئادا قىلمىسام بولمايدۇ، تەھەججۇد ئوقۇمىسام. ئۇنداق بولسا، نەچچە سائەت ئۇخلاپ، نەچچە سائەت ئىبادەت قىلىپ، نەچچە سائەت ئىشلىسەم مەن كۈندۈزى نورمال ئىشىمغىمۇ تەسىر يەتمەيدىكەن، رەببىمنىمۇ رازى قىلىدىغان بولىدىكەنمەن دەپچۇ، بۇنى پىلانلىشى كېرەك. بەزى كىشىلەر ئىبادەت دېسىچۇ، نامازنىلام ئويلايدۇ. تاراۋىھ نامازنى، تەھەججۇد نامازنى، قۇرئان ئوقۇشنىلامچۇ ئىبادەت دەيدىغان ئىش بۇ. بىزنىڭ ئىبادەت بىزنىڭ دىنىمىزدا ئام، بەك كەڭرى. ھەتتا ئادەتلىرىمىز ئىبادەتكە ئايلىنىدۇ. ياخشى نىيەت بىلەن، بىر قائىدە بار ئىسلامدا، ياخشى نىيەت بىلەن ئادەت ئىبادەتكە ئايلىنىدۇ. يەپ ئىچتى، ئۇخلىدى، تىجارەت قىلدى، توي قىلدى، ئۆي ياسىدى. مۇشۇنىڭ ھەممىسى ياخشى نىيەت بىلەن بولسىچۇ، ئىبادەت بولىدۇ. مۇشۇ كىشىنىڭ ياخشىلىق مىزانىغا يېزىلىدۇ. ئەمما نىيىتى خالىس بولمىسا، رىيا بولسا، شىرك بولسا، غەلغەش، خىيانەت، نىفاق بولسىچۇ بۇنىڭكى نىيىتىدە، قىلغان ئىبادەتلىرى تەنھەرىكەتكە ئايلىنىدۇ، ساۋاب بېرىلمەيدۇ. ناماز ئوقۇدى، تەنھەرىكەت قىلغان بولىدۇ. روزا تۇتتى، تېنى ساغلام بولۇپ قېلىشى مۇمكىن. شۇڭا بىز ئىبادەتنىڭ مەنىسىنى ئومۇمىي چۈشىنىشىمىز كېرەك. ئىبادەت، قۇرئان ئوقۇش ئىبادەت، روزا تۇتۇش ئىبادەت، ناماز ئوقۇش ئىبادەت. ئەمما ئىش قىلىش، ئىشلەش، ھالالدىن كەسىپ قىلىش ئىبادەت ئەمەس، ئۇنداق ئىش يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قوي ۋاقتى. ما من نبي إلا وقد رعى الغنم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. قانداق بىر پەيغەمبەر بولىدىكەن، قوي باققان دەيدۇ. مەن قۇرەيشنىڭ قويىنى باققانتىم دەيدۇ. ھەممىمىز بىلىمىز، داۋۇت ئەلەيھىسسالامچۇ تۆمۈرچىلىك قىلغان. نۇھ ئەلەيھىسسالام ياغاچچىلىق قىلغان. ئىدرىس ئەلەيھىسسالام رىۋايەتلەردە تىكىمچىلىك قىلغان. دېمەك، پەيغەمبەرلەرنىڭچۇ ئۆزىنىڭكى ھالال كەسپى بولغان. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام تىجارەتمۇ قىلغان. تاغىسى بىلەن شامغا تىجارەتكە چىققان. دېمەك، بىر يەردە ئىشلەش، خەلقىمىز بەزى ۋاقتىدا، «مەن مۇنداق ئىشنىمۇ ئىشلەمدىم، مەندىكى مۇنداق نوچى ئىش بولسا ئىشلەيمەن» دەيدۇ. باشقا بىر يەردىن ياكى شەخسلەردىن يا جەمئىيەتلەردىن بىر نەرسە ئېلىشنى ئار-نومۇس دەپ سانىمايدۇ-يۇ. ئەمما ئىشلەشنى، «مەن بۇنداق ئىشنى ئىشلەمدىم، مەن پالاننىڭ بالىسى تۇرسام ياكى مۇنداق كىشى تۇرسام مەن» دەيدىغان مۇنداق ئەھۋالچۇ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ما أكل أحد طعاما قط خيرا من أن يأكل من عمل يده» دەيدۇ. خوش. بىر ئادەم ئۆزىنىڭ تەرىنى ئېقىتىپ، قولى بىلەن تېپىپ يېگەندىن پاكىزراق بىر نەرسىنى يەپ باقمىدى. وإن نبي الله داود كان يأكل من عمل يده دەيدۇ. ئاللاھنىڭ پەيغەمبىرى داۋۇت ئەلەيھىسسالامچۇ ئۆزىنىڭ قولىدا ئىشلەپ چىقىپ، تۆمۈرچىلىك قىلىپ يەيتتى. شۇڭا پەيغەمبەرلەر نېمە دەيدۇ؟ «قل لا أسألكم عليه أجرا». پۈتۈن پەيغەمبەرنىڭ ھاياتىغا قارىسا، «مەن سىلىنى دىنغا تەشۋىق قىلغانغا، ئاللاغا دەۋەت قىلغىنىمغا ئەجىر ئالمايمەن» دەيدۇ. ئىش ھەققى ئالمايمەن مەن سىلىدىن، رىزىق تەلەپ قىلمايمەن مەن دەيدۇ. خوش. شۇڭا بىزنىڭ دىنىمىزدا ئاندىن كېيىن يەنە قۇرئانى كەرىمگە نەزەر سالساق، قۇرئانى كەرىمدە يېقىندا بىر مەلۇماتنى ئاڭلىدىم. ئاخىرەت دېگەن لەپزى قۇرئانى كەرىمدە 115 يەردە بايان قىلىنغان. شۇنىڭ مۇقابىلىسىدىكى دۇنيا دېگەن لەپزىمچۇ 115 قېتىم بايان قىلىنغان دەيدۇ. بىزنىڭ دىنىمىز مۇندا تەڭپۇڭ. شۇ لا رۇھبانىيەتە فىل ئىسلام دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سەھىھ ھەدىستە. ئۇنى دەپ بۇنى، بۇنى دەپ بۇنى تاشلاپ قويىدىغان ھە، ئىسلامدا راھىبلىق يوق، دەرۋىشلىق يوق. ئۇندا تەركى دۇنيا بولاپ ياشايدىغان بىر ئىش يوق. دۇنيانى باشقىلارغا تاشلاپ بېرىپ، ئۆزۈڭ ئۇندا چېركاۋ نېمىدە ئىبادەتخانىدا ئولتۇرۇپ يا مەسچىتتە ئولتۇرۇپ ئىبادەت قىلىدىغان، ھە، ئۇنداق ئىش يوق. ئىسلامدا ھەم ئىبادەت قىلىمىز، تەئەببۇدىي شائائىرىي ئىبادەتنى ھەم قىلىمىز، ناماز، زاكات، ھەجگە ئوخشاش. ئۇنىڭدىن باشقا تىجارىتىمىز، ھۈنەر كەسىپ، بۇنىمۇ ھەم قىلىمىز. ئاشۇنىمۇ ئىبادەت دەپ ياخشى نىيەت بىلەن قىلىمىز. بۇمۇ خوش، خوش. ئىبادەت بولىدۇ. دېمەك، مەن باياتىنقى گەپتىن ھەيران قالدىم، يەنى بۇ مۆجىزىلىك قۇرئان. دىنىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق تەڭپۇڭ بولاشقا، ئۇندا ھېلىقى دۇنياغا بېرىلىپ كېتىپ، ئاخىرەتنى تاشلاپ قويسا زىيان تارتىدۇ. ئاخىرەتكە پەقەت بېرىلىپ كېتىپ، دۇنيانى قويۇپ قويغان ئادەم يەنە زىيان تارتىدۇ دۇنيادا. خوش. ئۇ دۇنيا باشقىلارنىڭكى، ئاخىرەت بىزنىڭ، ئاخىرەت مۆمىنلارنىڭكى، خالىسەتەن لەكە مىن، ھە؟ ھېلىقى ئاخىرەت مۆمىنلارغا خاس دېگەن ئايەت بار. خوش، خوش. ئەمما دۇنياچۇ؟ دۇنيا ھەرىكەت قىلغان، تىرىشچان قىلغان كىشىلەرنىڭكى. بىز تىرىشچانلىق قىلساق، ئىشلىسەك، ھەرىكەت قىلساق، ئىبادەت قىلساق، ئاللاھ قويغان قانۇنىيەتنى ئىجرا قىلساق، بۇ دۇنيا باشقىلارنىڭ ئەمەس، بىزنىڭ بولىدۇ. ئەمما بىز ئاشۇ رەمزىي ئىبادەتلەرنى ئاللاھ يولغا قويۇپ بەرگەن ئىبادەت دەپ شەكىل بىلىپ قويغاننى شۇنىلا قىلىپ، باشقىلارنى تاشلاپ بەرسەك، بۇ دۇنيانى باشقىلار باشقۇرىدۇ، بىزگىمۇ باشقىلار مۇسەللەت بولىدۇ. بىزنىڭ دىنىمىز ماندا تەڭپۇڭ. ئاخىرەتكە قانداق كۆڭۈل بۆلگەن بولسىڭىز، دۇنياغا شۇنداق كۆڭۈل بۆلۈڭ، ئەمما دۇنياغا كۆڭۈل بۆلۈشىڭىزچۇ، ماندا نىيەت بىلەن، ماندا سۈپەت بىلەن بولسۇن دەپ يول قوياقلىق. خوش. شۇڭا ئاخىرەت 115 قېتىم ئاخىرەت دېگەن كەلىمە بايان قىلىنسا، دۇنيا دېگەن كەلىمىچۇ ئوخشاش ھالەتتە 115 قېتىم بايان قىلىنغان دەيدۇ. شۇڭا ھېلىقى ئىبادەتنى داۋاملىق ئۆزىمىزگە خاس بىر ئىبادەتنى ياخشى كۆرۈپ، ئاشىق بولۇپ قالىدىغان، مۇشۇنى قىلمىساق بولمايدىغان بىر ئىش بار. مەسىلەن، بەزى كىشىلەر كۆنۈپ قالىدۇ. مەن ھەر رامىزاندا، ھەر يىلى رامىزاندا ئاخىرقى كۈننى ھەرەمگە بېرىپ، ئېتىكاپ قىلىپ، ئاشۇ يەردە ئاخىرقى كۈننى ئۆتكۈزمىسەم بولمايدۇ دەيدىغان. ئاشۇنداق قىلمىسا، ئۇ ئادەمنىڭچۇ، ئۇ كۆڭلى ئارام تاپمايدۇ. ئەمما ئۇ ئادەمگە بىر ئادەم كېلىپ، «ۋا سىزنىڭ مۇنداق قىلغىنىڭىزدىن، ما نەپلى ئىبادەت قىلغىنىڭىزدىن ھەرەمدە بىر ئوقۇغۇچىنىڭكى ئوقۇش پۇلىنى تۆلەپ بەرسىڭىز، بىر ئوقۇغۇچىغا بۇرس بېرىپ، ئوقۇتۇپ، ئادەم قىلىپ قويسىڭىز، ياكى بىر ياش، ئىككى ياشنىڭ تويىنى قىلىپ قويسىڭىز، مۇشۇ نەپلى ھەجنىڭ بەدىلىگە ياكى رامىزاندا ھەرەمدە 10 كۈن ئاشۇ يەردە تۇرۇشنىڭ چىقىمىنى ھېسابلاپ، بىر ما ياشنىڭ تويىنى قىلىپ قوي دەپ قىلىپ قويسىڭىز، سىزنىڭ ئا نەپلى ئىبادىتىڭىزدىن ئەۋزەل دېسە، تازا كۆڭلۈم ئارام تاپمايدۇ بۇنىڭغا دەيدۇ. چۈنكى كىشىلەر جانابى رەسۇلۇللانىڭ ساھابىلىرى، «يا رەسۇلۇللا، قايسى ئەمەل ئەۋزەل؟» دەيدۇ، دەپ سورايدۇ. «قايسى ئەمەلنى قىلساق ئەۋزەل، قايسى ئەمەل ئاللاغا سۆيۈملۈك، شۇنى قىلىلى» دەيتتى. بۈگۈنكى كۈندىچۇ، ئەھلىملى مانى قىلسىڭىز ئاللاغا بەك سۆيۈملۈك، ما ئەۋزەل، ما مۇھىم، ماۋۇ، مانى قىلسىڭىز بولدى دېسە، ياق، مېنىڭ كۆڭلۈم مۇشۇنىڭغا تارتىپ تۇرىدۇ. مۇشۇنى قىلمىسام ئىبادەت قىلغاندەك بولمايمەن دەيدىغان مۇنداق ئەھۋالچۇ بىزدە بار. خوش. شۇڭا ھېلىقى ئىبادەتنى ئىستىھلاكىل ئىبادەت دەپ قويىدۇ ئەرەبچىدە. ئىبادەتنى ھېلىقى نېمە قىلىپ كۆنۈپ قالغان. بۇنىڭ ساۋابى ئۇ يەردە قېلىپ، قايسى ساۋاب، بۇنىڭدىن ئەۋزىلىمۇ بارمۇ ئىنتىلىدىغان. بۇنىڭغا ئىنتىلىش ئەمەس، بىر نەرسىگە كۆنۈپ قالغان، شۇنىلا قىلىدىغان. خوش، خوش. مۇنداق ئەھۋال ئومۇمىي مۇسۇلمانلاردا بار. شۇڭا رامىزان تۇتۇش بىر روتىنىي ھالەتكە كىرىپ قالغان. يەپ ئىچىش كۆپ بولىدىغان، رامىزاننىڭ ئاساسلىق مەقسىتى ھاسىل بولمايدىغان، رامىزانغا كىرگەن ۋاقتىدا ئالدىن پىلانلاپ، پسىخىكا جەھەتتىن قانداق پىلانلىق قىلىمىز، ماددىي جەھەتتىن قانداق پىلان قىلىمىز، روھانىي ئۆزىمىزنىڭ نېمە جەھەتتىنچۇ، قانداق قانداق ئىبادەت قىلىدىغان بىر جەدۋەللەرنى قويىمىز دەپ، ئۇنداق تەييارلىقسىز كىرىدىغان كۆپ سانلىق مۇسۇلمانلار مۇنداق كىرىدىغان ئىش بار. ئۇنداق پىلانسىز كىرگەن ئادەمچۇ كۆپىنچە ۋاقتىدا غەپلەتتە قالىدۇ، نۇرغۇن ياخشىلىقتىن مەھرۇم قېلىپ قالىدۇ. شۇنىڭ بىرى، رامىزان كەلگەن ۋاقتىدا چوقۇم مەن مۇشۇ رامىزاننىڭ كېچىلىرى، كۈندۈزلىرى مۇشۇ ۋاقىتلىرىنى ئاۋاتلاشتۇرۇپ، مۇشۇ ۋاقىتنى غەنىيمەت بىلىپ، چوقۇم مۇشۇ ئاينى ناھايىتى ياخشى ئۆتكۈزىمەن دېگەن راستچىل ئىرادە بولۇش كېرەك دەيدۇ. كەسكىن بىر ئىرادە بولۇش كېرەك. بىر كەلدى ئەمدى، بىر تۇتۇپ قوياي رامىزاننى ئەمەس. ما رامىزان كەپتۇ، ما رامىزان چوقۇم مەن بۇ يىل ئالاھىدە، بىھۇدە ئىشلار بىلەن ئەمەس، مېنىڭ ئاخىرەتلىكىم، دۇنيالىقىمغا پايدىسى يوق ئىشلار بىلەن ئەمەس، چوقۇم مەنچۇ دۇنيا ئاخىرەتلىكىمگە پايدىسى بار، مېنى ئاللاھنىڭ ئالدىدا يۈزۈمنى ئاق قىلىدىغان ئىشلار بىلەن ئۆتكۈزىمەن دېگەن كەسكىن ئىرادە باغلاش كېرەك دەيدۇ. چۈنكى كىمكى ئاللاھ تائالاغا راستچىل بولىدىكەن، ئاللاھ تائالا ئۇنىڭغىچۇ ۋەدىسىنى راست قىلىپ بېرىدۇ. شۇڭا، ۋە ئاللاھ تائالا ئۇنىڭغا ياخشىلىقنىڭ يوللىرىنى ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. شۇڭا، فلو صدقوا الله لكان خيرا لهم دەيدۇ قۇرئان كەرىمدە. ئۇلار ئاللاغا راستچىل ئەھدى قىلغان بولسا، ۋەدە قىلغان بولسا، بۇنىڭدا چىڭ تۇرغان بولسا، ئۇلار ئۈچۈن ياخشى بولىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن يەنە، والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. بىزنىڭ تائەت ئىبادەتلىرىمىزنى ئادا قىلىش يولىدا، بۇنىڭدا كۈرەش قىلغان، جىھاد قىلغان ئادەملەرنى بىز ياخشىلىق يوللىرىمىزغا يېتەكلەيمىز ئۇلارنى دەيدۇ. خوش. كىمكى ئاللاھ تائالاغا راستچىل يۈزلىنىدىكەن، ئاللاھ تائالا ئۇنىڭغىچۇ، ئۇنىڭ ئۈمىدىنى ھەرگىز يەردە قويمايدۇ. شۇڭا بىر بەندە ناماز ئوقۇغىلى تۇرغان ۋاقتىدا، ئاللاھ تائالا بۇ بەندىگە تىكىلىپ قاراپ تۇرىدۇ دەيدۇ. قاچانكى بۇ بەندە مەيلى ھەرىكەتلىرى ئارقىلىق، مەيلى قەلبى ئارقىلىق ئاللاھ تائالادىن باشقا تەرەپكە بۇرۇلۇپ كەتكەن ۋاقتىدا، ئاللاھ تائالا بۇرۇلۇپ كېتىدۇ دەيدۇ. نەگە قاراۋاتىسەن بەندەم؟ سېنى مەن ياراتقان تۇرسام، رىزقىنى مەن بەرگەن تۇرسام، ماڭا ئىبادەت قىلىمەن دەپ قەلبىڭ نەدە سېنىڭكى؟ مەندىنمۇ نوچىسىغا، مەندىنمۇ ئەۋزەل كىشىگە يۈزلىنىۋاتامدۇ قەلبىڭ دەپچۇ ئاللاھ تائالا نەزىرىنى باشقا تەرەپكە بۇراپ كېتىدۇ دەيدۇ. دېمەك، ئاللاھ تائالاغا بىز راستچىل بولىدىكەنمىز، ئاللاھ تائالاچۇ بىزنى ئۆزى ۋەدە قىلغان ياخشىلىققا يېتەكلەيدۇ. يەنە بىرى، بۈگۈنكى كۈندە بولۇپمۇ ئومۇمىي مۇسۇلمانلار، جۈملىدىن ئۇيغۇر مۇسۇلمانلىرى، قانداق ئىبادەت بولسۇن، قانداق بىر ئىشقا قەدەم بېسىشتا تەييارلىقسىز قىلىدىغان باياتىن دېگەندەك ئىشلار يامان جىق. ھەجگە بارىدىغان ئادەم ھەج قوللانمىسىدىن بىرنى ئوقۇپ، نەگە بارغاندا قانداق دۇئانى قىلىمەن؟ نېمە ئىش قىلىشىم كېرەك؟ بۇ ھەجنىڭ پايدىسى نېمە ئىكەن؟ قانداق نىيەت قىلىشىم كېرەككەن؟ قانداق ئېھرام باغلىشىم كېرەككەن؟ دېگەن نەرسىنىچۇ بىر كىتابتىن بىرنى ئېلىپ ئوقۇپ ياكى بىر ئەھلى ئىلىمنىڭ قېشىغا بېرىپ، ماڭا بىر ھەجنىڭ پائالىيەتلىرىنى، ھەج ئىبادەتلىرىنىچۇ ماڭا بىر چۈشەندۈرسىلە. شەكلىي جەھەتتىن مۇنداق كاللامدا قالسۇن. مەن بېرىپ يەنە قالايمىقان ئىبادەت قىلىپ، چالا قويۇپ يېنىپ كەلمەي دەپ مۇنداق قىلىدىغان ئادەمنى ناھايىتى ئاز ئۇچرايدۇ بۈگۈنكى كۈندە. خوش. رامىزانغا كىرىدىغان ئادەممۇ رامىزاندىن بۇرۇنچۇ رامىزان ھەققىدە نۇرغۇن كىتابلار يېزىلغلىق. ئاينداق كىتابتىن بىرنى ئېلىپ، قانداق قىلسا رامىزان بۇزۇلىدۇ؟ قانداق قىلسا بۇنىڭ ساۋابى كېمىيىپ كېتىدۇ؟ قانداق رامىزان خۇسۇسىي بەندىلەرنىڭكى روزىسى بولىدۇ، قانداق رامىزان ئاۋام خەلقنىڭ روزىسى بولىدۇ؟ مەن ئاللا ياخشى كۆرىدىغان ئۆزىنىڭ خۇسۇسىي بەندىلىرىنىڭ روزىسىنى تۇتۇپچۇ، ئاللاغا بىر يېقىنلىشاي دەپ، بىر كىتابتىن بىرنى ئېلىپ ياكى بىر ئەھلى ئىلمىنىڭ ئالدىغا بېرىپ، رامىزان ھەققىدە بىر تەپسىلىي ئەھكاملىرىنى سوراپ مۇنداق قىلىدىغان ئىشچۇ كەم ئۇچرايدۇ. شۇڭا يەتتىنچى قىلىدىغان ئىش، مۇئمىن رامىزان ھەققىدە مەلۇم بىر كىتابنى ئوقۇشى ياكى ئەھلى ئىلمىنىڭ دەرسى توغرىسىدا ئاڭلىشى ياكى ئۇلاردىنچۇ مەلۇم ئۆتكەن رامىزاندا بىلمەي قالغان ئىشلار بولسا سورىشى، مۇشۇنداق، مۇشۇنداق ئىشلارغا دۇچ كەلدىم. يەنە بۇ رامىزانمۇ كەپ قالدى. بۇ ئىشنى قىلساق قانداق بولىدۇ؟ دېگەنگە ئوخشاش ئىشلارنىچۇ سوراپ بىلىش كېرەك. ئاللا ئۆزىگە پەرز قىلغان ئىبادەتنى مەن بىلمىدىم دەپ جاھىللىق بىلەن ئۆزرە ئېيتىشچۇ قوبۇل قىلىنمايدۇ. چۈنكى ئۇ نەپلى ئىبادەت ئەمەس. بۇ بەندە ئۆزى ئادا قىلمىسا بولمايدىغان پەرز كىفايە ئەمەس، پەرز ئەين بۇ. ھەر بىر ئىنسان ئۆزى ئادا قىلمىسا بولمايدىغان ئىبادەت. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىبادەتنىچۇ ئۆزى بىلگەن شەكىلدە، توغرا رەۋىشتە، ئاللا يول قويغان رەۋىشتە، رەسۇلۇللا بىزگە چۈشەندۈرگەندەك ھالەتتە ئادا قىلىش ئۈچۈنچۇ ئوقۇش كېرەك، باشقىلاردىن سورىشى كېرەك، باشقىلارنىڭ دەرسلىرىنى ئاڭلىشى كېرەك. بۇ ۋاقتىدا شۇ ئاندىن كېيىن رامىزانغا كىرگەن ۋاقتىدا مانا مەن بىلدىم. بەزى ۋاقتىدا رامىزاننى بۇزۇۋېتىپ، مەن رامىزان تۇتتۇم دەيدىغان ئىشلار بار. ھالالدىن رامىزان تۇتۇپ تۇرۇپ، ھارام بىلەن ئىپتار قىلىپ يۈرىدىغان ئىشلار بار. غەيۋەت قىلىدۇ، نۇرغۇن ئىشلارنى قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن يەتتىنچى ئىش، رامىزانغا كىرىشتىن بۇرۇنچۇ چوقۇم يا بىر كىتاب ئوقۇمدۇ ياكى ئەھلى ئىلمىنىڭ دەرسلىرىنى ئاڭلامدۇ، بۈگۈنكى كۈندە ناھايىتى ئاسان. كۆرەي، ئاڭلاي دېسە. بۇنىڭغا ئالاھىدە ئاللا قوبۇل قىلىدىغان، ساغلام بولغان روزىسىنى تۇتۇش ئۈچۈنچۇ بۇ تەرەپتىن تەييارلىق قىلىش كېرەك. سەككىزىنچىسى، ئىنسان داۋاملىق، كل بني آدم خطاء وخير الخطائين التوابون. ئادەم بالىسىنىڭ ھەممىسى خاتالىققا دۇچ كېلىدۇ. ھېچ خاتالىققا دۇچ كەلمىگەن تەقدىردىمۇ، ئاللا چەكلىگەن بىر ئىشنى قىلمىغان تەقدىردىمۇ، ئاللا يول قويغان، بۇيرۇغان ئىشنى لايىقىدا قىلالمايدىغان ئىش بولىدۇ. بۇمۇ بىر كەمچىلىك ئىنسانغا. يا ئەمەلىيەتتە ئاللا توسقان بىر ئىشنى قىلىپ سالىدۇ، ياكى ئاللا بۇيرۇغان مەمۇراتتىن بىرنىچۇ جايىدا قىلالماي قالىدۇ. ھەم ھەر قانداق ھالەتتە ئاللا تائالاغا تەۋبە ئىستىغپار ئېيتىشقا توغرا كېلىدۇ. بۇ رامىزان كىرگەن ۋاقتىدىچۇ، چوقۇم مەندىن سادىر بولىدىغان غەيۋەت شىكايەتكە ئوخشاش، باشقىلارنىڭ ھەققىنى يېۋېلىشقا ئوخشاش، زۇلۇم قىلىشقا ئوخشاش، ئاللا تائالا چەكلىگەن بەزى جىنايەتلەر مەندىن سادىر بولۇپ قالغان بولسا، ما رامىزاندا پۈتۈن بۇنىڭدىنچۇ مەن تەرك ئەتتىم دەپ، بۇنى تەرك ئېتىشكە كەسكىن ئىرادە باغلاپ كىرىش كېرەك. يەنى بىر قولدا تەسبىھ، بىر قولدا غەيۋەت قىلىپ، مۇنداق ئولتۇرغان ئادەمگە ئوخشاش بولسا بولمايدۇ. ئاللا تائالانى زىكىر قىلىڭ دېسە، ئەستەغپىرۇللا دەپ قويۇپ، غەيۋەت شىكايەتنى قىلىدىغان، ئەستەغپىرۇللا دەپ قويۇپ، تېلېۋىزوردا، تېلېفوندا ھەممە نەرسىنى كۆرىدىغان، ئۇنداق مۆمىن بولمايدۇ. ئەستەغپىرۇللانىڭ مەنىسى، ئى ئاللا، مەن بىلىپ بىلمەي قىلغان گۇناھلىرىمنىچۇ سىلىدىن مەغپىرىتىنى تەلەپ قىلىمەن. بۇنىڭ راستچىللىقى نېمە دېسە، ئاندىن كېيىن تەۋبە ئىستىغپارنىڭ راستچىللىقى نېمە دېسە، ئاشۇنى دەرھال تاشلاش، ئۇنداق قىلىپ تۇرۇپ ئاندىن كېيىن ئىستىغپار ئېيتىدىغان، ئاللانى ئالدايدىغان ئۇنداق ئىش بولمايدۇ. دەرھال تاشلاش، پۇشايمان قىلىش، قەتئىي قىلمايمەن بۇنى دەپ پۇشايمان قىلىش، قەتئىي قىلماسلىققا كەسكىن ئىرادە باغلاش، ئاندىن كېيىن ياخشى ئىشنى كۆپ قىلىش. قىلىپ سالغان يامانلىقنىچۇ يۇيۇش ئۈچۈن. خوش. ئاندىن كېيىن باشقىلارنىڭ ھەققىگە مۇناسىۋەتلىك بىر ئىشنى قىلىپ قالغان بولسىچۇ، ھەق ھوقۇق، ھەققۇل ئەبد مۇناسىۋەتلىك بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، بۇنى ئەھلىگە، ئىگىسىگە قايتۇرۇش بىلەن. بۇنىڭغا كەسكىن ئىرادە قىلىپ، ئاندىن كېيىن رامىزانغا كىرىشىمىز كېرەك. رامىزانغا مۇنداق يۈگۈرۈپ قوپاپلا، مۇنداق كىرىدىغان ئىش يوق. شۇڭا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، «وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون.» ئى مۆمىنلار، سىلەر ھەممەيلەن ئاللا تائالاغا تەۋبە قىلىڭلار. بېشىدا، «يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا.» باشقا ئايەتلەردە، «ئى مۆمىنلار، سىلەر ئاللا تائالاغا راستچىل تەۋبە قىلىڭلار» دەيدۇ. ما ئايەتتە ھەممىڭلار تەۋبە قىلىڭلار دەيدۇ. نېمىشقا؟ باياتىن دېگەندەك، گۇناھ قىلمايدىغان ئىنسانمۇ تەۋبە قىلامدۇ دېسە، گۇناھ قىلمىغان ئادەم بەلكىم ئاللا تائالا بۇيرۇغان بىر ئىشنى چوق قىلماي قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. ئاللا تائالانىڭ بەرگەن نېمەتلىرىگە لايىقىدا شۈكۈر ئېتەلمەي قېلىپ قالغان بولۇشى مۇمكىن. نۇرغۇن كەمچىللىكچۇ ئىنساندىن بولاپ تۇرىدۇ. شۇڭا ئىنساننىڭ ھەممىسى، بەنى ئادەمنىڭ ھەممىسى خاتالىشىدۇ. بۇلارنىڭ ئەڭ ياخشىسى كىم دېسە، تەۋبە قىلغانلار دەيدۇ. شۇڭا تەۋبە بىلەن، ئىلگىرى قىلىپ سالغان گۇناھقا تەۋبە قىلىش بىلەن، ئىستىغپار بىلەن، بۇ گۇناھ مەسىيەتنى ئىككىنچى قىلماسلىققا كەسكىن ئىرادە باغلاش بىلەنچۇ بۇ ئايغا كىرىشىمىزگە توغرا كېلىدۇ. ئەمدى يۇقىرىدا دېگەندەك يەنە بىر ئەسكەرتىدىغان ئىش، ھەممە تەرەپتىن، پسىخىكا تەرەپتىن. مەن دېيىشتىن بۇرۇن داۋاملا مۇشۇ. يۇقىرىدا ئەمدى كۆپىنچە خەلقىمىز مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىنى دەپ ئۆتۈلەمدى مۇشۇ. نۇرغۇن رامىزانلارمۇ ئەمەس، نۇرغۇن ئەمەل ئىبادەتلەرنى ئاتا-ئانىسىدىن ئۆگىنىۋالغان ياكى مۇسۇلمانلار ئاممىسىغا قاراپ تۇرۇپلا، شۇنى دوراپلا قىلىدىغان مەسىلەن. جۈمە نامىزىغا بارسىڭىز، مۇسۇلمانلار قانداق قىلسا شۇ جۈمە ئوقۇپ كەلدىم دەپ ئوقۇيدىغان. ۋەتەندىن بار بۇ ئىشلار. رامىزان مەزگىلى كەلسە، شۇ ئەتىگەن سوھۇرلۇققا تەڭ قوپقاندىكىن ئەمدى. سوھۇرلۇقنىڭ ۋاقتى سائەت مانچىدا ئاغزىمىزنى ئېتىدىكەنمىز، مانچىدا ئىپتار قىلىدىكەنمىز. شۇنى تۇتۇپ قويۇپلا شۇ مۇسۇلمانلار قانداق روزا تۇتۇپ ئىپتار قىلغان بولسا، شۇ شەكىلدە ئۇنىڭدىن باشقا مەلۇماتنى، ئىچىدىكى پەزىلەت، ئۇنىڭ قىلىنىدىغان نۇرغۇن ئەمەل ئىبادەتلەرنى سۈرۈشتىمۇ قىلمايدىغان نۇرغۇن مۇسۇلمانلار بار ئەمدى. تۇتقان بولسىمۇ. بۇلارنىڭ ئەمدى ئاشۇنداق روزا تۇتۇشى ئەمدى يۇقىرىدىكى گەپ سۆزلەرگە ئاساسەن، يەنى قوبۇل قىلىنغان بولسىمۇ ئەمدى ئاللا تەرىپىدىن ئۇنى بىز بىلمەيمىز ئەمدى. ئۇنىڭكى ئەجرىنىڭكى، ساۋابىنىڭ تۆۋەنلەپ كېتىدىغانلىقىنى بىلدۈرەمدۇ بۇ؟ ئەمدى مۇنداق، بىر ئىنسان، ھەممە ئىنسان ئوقۇپ، شەرىئەتتە ئالىم بولاپ، شەرىئەتنىڭ ئىلمى ناھايىتى كەڭرى، بۇنىڭ تەپسىلاتىنى ھەممىنى بىلىپ، مۇنداق قىلىپ كېتەلمەيدۇ. خوش. ئۇنداق بولغاندىكىن بىز بىر ئىنسان لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن بولسا، بۇ ئىسلام، بىزنىڭ ئىسلام ئۇنداق ھېلىقى سۆزلەپ قويىدىغان نەزەرىيە يا پەلسەپە ئەمەس، بەلكى قەلبىمىزدە ئىقرار قىلىدىغان، خوش. تەستىقلايدىغان، تىلىمىز بىلەن ئىقرار قىلىدىغان، قولىمىز بىلەن، جاۋارىھلار بىلەن ئىجرا قىلىدىغان مۇنداق دىن بۇ. ئەمدى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانىڭ مەنىسىنى چۈشىنىپ، ئاللاھتىن باشقا ئۇلۇغلاشقا، ياخشى-ياماننى كۈتۈشكە، ئەيمىنىشكە، ئىبادەت قىلىشقا، ھەقلىق بولغان ئاللادىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق دېگەننى چۈشىنىپ، لا ئىلاھە ئىللاللانى دېگەن بولسا، ئۇنىڭدىن كېيىنكى تەپسىلىي ئەھكاملارنى دەلىل پاكىتلىرى بىلەن بىلىپ بولالمىغان بولسىمۇ، مۆمىنلار بىلەن بىللە ناماز ئوقۇغان بولسا، بۇنىڭ نامىزىنى مەقبۇل بولغان بولمىغانلىقىنى بىز بىلمەيمىز، سىز دېگەندەك. بىز بۇنى ئادا بولدىمۇ بولمىدىمۇ دەپ قارايمىز. خوش. بۇنىڭكى ناماز بولسا بۇنىڭ تاھارەتلىرى، نامازنىڭ پەرزلىرى جايىدا بولغان بولسا، بىز بۇنى نامىزىڭىز ئادا بوپتۇ دەيمىز. خوش. ئىللاكى ئاللاھۇ ئەكبەر دەپ بېشىمنى كۆتەردىم، بۇنىڭ ھۆكمى نېمە؟ ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر تەھرىمىدە قولۇمنى كۆتەردىم، بۇنىڭ شەرىئەتتىكى ھۆكمى نېمە؟ سەجدىدىن باش كۆتۈرۈش قوپاشنىڭكى، بۇنىڭ ھۆكمى نېمە؟ تەشەھھۇدتا ئولتۇرۇشنىڭ ھۆكمى نېمە؟ سۈرە فاتىھەنىڭ ئوقۇشنىڭ ھۆكمى نېمە؟ بۇنى بىلمىگەن بولسىمۇ، خوش. ئەمما بۇنى ئەھكاملىرىنى بىلمەي تۇرۇپ، قىپتۇ، جايىدا ئىجرا قىلغان بولسا، بىز بۇنى نامىزىڭىز ئادا بوپتۇ دەيمىز. مەقبۇل بولدىمۇ بولمىدىمۇ، بۇ ئاللانىڭ ئىلكىدىكى ئىش. روزىنىمۇ ئاشۇنداق ئىمان بىلەن رامىزانغا كىردى. رامىزاندا ئەزان بىلەن توختاپ، سورۇنلۇقنى يەپ، يەنە بىر ئەزان چىققىچە رامىزاننى بۇزىدىغان ئىشلارنىڭ ھەممىسىدىن يىراق تۇردى. خوش. يىراق تۇرغان بولسا، بۇ ئادەمنى روزا تۇتتى دەيمىز. ئەمما بىر مىسال بېرەي، بۇنداق دېيىش ئوخشىتىش ئەمەس، ئوچۇقلاش ئۈچۈن. مەسىلەن، بىر ئادەم ماڭا، مەن سېنى بىر يەرگە باشلاپ ئاپىرىمەن دەپ، مەن سېنى باشلاپ ئاپىرىپ، باشقا بىر دۆلەتكە ئاپىرىپ، ھەممىدىن بىلىدىغان ئەڭ مەشھۇر بىر يەرنى زىيارەت قىلدۇرۇپتىمەن. ئىسمىنى دەپ بەرمەپتىمەن. ما ئورۇن ماندا يەر، ما ماندا ئېسىل يەر، ماندا ئالاھىدىلىكى بار، كىشىلەر ما يەرگە كەلسە ماندا قىلىدۇ، ما يەرگە رەسىمگە چۈشكەن ئادەملەر ماندا چوڭ بىلىپ كېتىدۇ دېگەننىچۇ دېمەپتىم مەسىلەن. سىلەر مۇنداق يوغان چوڭ نەرسىنى كۆرۈپ كەلدىم دەپ چۈش كۆرگەندەك يېنىپ كەپلا. بۇ ئادەم بىلەن سېنىڭ قوللىرىڭنى تۇتۇپ مۇنداق بولسا، مەن سېنى پالانى مەشھۇر يەرگە ئاپىرىمەن. ھەممە ئادەم زىيارەت قىلىدىغان، ئۇنداق ئاددىي ئادەم بارالمايدۇ ئۇ يەرگە. دەپ ئاپىرىپ، ھە، ئەمدى چۈشتۇق، مانا ما كەلدۇق. ما يەردىن كىرىمىز، ماندا باشلايمىز، مانا ما يەرلەر، ماندا يەرلەر. دەپ ئۇنى تەپسىلاتىنى چۈشەندۈرۈپ سىلىگە. يېگەن تاماقلىرىنى ھەم دېگەن مانچە پۇللۇق تاماق دەپ ئوينىتىپ ئەكەلگەن بولسا، ئۆيگە كەلگەن ۋاقتىدا ئىككى ئادەمنىڭكى چۈشەنچىسىدە، ئىككى ئادەمنىڭكى ھۇزۇرىدا پەرق بولامدۇ، بولمامدۇ؟ ئەلۋەتتە. بىرسى بىر يەرگە باردىم، ئىشقىلىپ بەك نوچى يەركەن دەيدۇ. نەگە باردىڭىز دېسە، ئىشقىلىپ بىر يەرگە باردىم دەيدۇ، شۇنداقمۇ؟ باشقىلارغا سۆزلەپمۇ بېرەلمەيدۇ ئەمدى. ما بىرسىچۇ، مەن پالان دۆلەتتىكى ماندا مەشھۇر بىر بۇرۇژغا چىقتىم ياكى ماندا بىر ئىشنى قىلدىم، ئۇ يەردە بىر قەھۋە ئىچسە مانچە پۇلكەن، ماندا ئالىي ئادەملەر بارالايدىكەن، ئاددىي ئادەم بارالمايدىكەن، توقما ئاكامنىڭ سايىسىدا مەن بېرىپ مۇندا ساياھەت قىلىپ كەلدىم دېسە، باشقىلارغىمۇ دېيەلەيدۇ، ھۇزۇرۇم بولىدۇ، شۇنداقمۇ؟ شۇنىڭغا ئوخشاش ئىش. بۇ ھېلىقى پەقەت مىساللار بىلەن شەيئىلەر ئاشكارا، روشەنلىنىدۇ دەيدىغان بىر ئەرەب ماقال تەمسىل بار. شۇنىڭغا قارىتا دېيىلگەن گەپ بۇ. شۇنىڭغا ئوخشاش بىر ئادەم لا ئىلاھە ئىللاللا دېدى. ئۇنىڭدىن كېيىن ئىبادەتلەرنى ئەركانلىرى بىلەن جايىدا قىلدى. تەپسىلاتىنى بىلەلمەي قالغان بولسا، بىز شۇ ئادەمگە ئىمكانقەدەر چۈشەندۈرۈشكە، بىلدۈرۈشكە تىرىشىمىز، قىلىپ قالغىنى ئادا بولاپتۇ دەيمىز. مەقبۇل بولۇشى ئاللا تائالانىڭ دەرگاھىدىكى ئىش. مۇشۇ رامىزاننى ھازىر ئەڭ ئاخىرىدا سۆزلىدىلە بۇ مەسىلىنى. مۇشۇ رامىزان كىرگەندە، مەسىلەن، رامىزاندىن بۇرۇن ۋە ياكى نۇرغۇن ئىشلارنى قىلىپ، خاتالىقلارنى قىلىپ، رامىزاننى خۇددى تۆۋە قىلىۋالىدىغان بىر بېكەتتەكلا. رامىزاندا شۇنداق ھەتتا دەم ئېلىپ تۇرۇپ ئىبادەتنى قىلىۋېتىپ، ئاشۇ ھېچبىر ئىشنى قىلماي، ئاراملىقىغا بېرىپ، ئۇنىڭ كەينىدە رامىزان چىقىپ كېتىپ بولغۇچە يەنە ئۆزىنىڭكى تېپىغا ئۇسسۇل ئوينايدىغان، ھەممە ئىشنى ئۇ مەيلى تىجارىتى، مەيلى ھەممە نەرسىسىدە ھېچقانداق پەرق يوق نۇرغۇن ئىنسانلارنى كۆرىمىز ئەمدى. بۇ ئىنسانلارنىڭكى مۇشۇ ئەمدى مۇشۇنداق بىر مۇئامىلە قىلىشى ئىبادەتلەرگە، مۇشۇنداق ئۇلۇغ ئايلارغا. سىلىچە گۇناھلىرى مۇشۇنداق ئاباي سۆزلىدىغۇ، مەسىلەن، ھەتتا مەھرۇم رامىزاننىڭ پەزىلىتىدە ئەگەر گۇناھلىرى مەغپىرەت قىلما، بۇنى ئۇنداق مۇئامىلە قىلغىنىنىڭ ئۆزى ئەمەلىيەتتە ئىبادەتلەرنىڭمۇ قوبۇل بولمىغانلىقىنىڭ بىر ئىشارىتىدە، ئەمدى چىقىپ كېتىپ بولغۇچە ئۆزىنىڭ بۇرۇنقى ھالىتىگە قايتسا. بۇنىڭدىن مەھرۇم قالغان ئىنسان ھەممە نەرسىدىن مەھرۇم قالدى دېگەن بۇ دەرىجىدە ئاگاھلاندۇرۇش بار بىر ئەمەلدە. قانداق بىر ئىبادەتنىڭ مەقبۇل بولغانلىقى، ئۇنىڭ كەينىدىكى ئىبادەتنى تولۇق قىلالىغانلىقى ئاشۇنىڭ ئالامىتى دەيدۇ. كەسكىن دەلىل ئەمەس، ئالامىتى. بىر ئادەمنىڭكى نامىزىنىڭ مەقبۇل بولغانلىقى، يەنە بىر نامازنى جايىدا ئوقۇيالىغانلىقى، روزىسىنى جايىدا تۇتالىغانلىقى، روزىنىڭ مەقبۇل بولغانلىقى، زاكاتنى جايىدا بېرەلىگەنلىكى، زاكاتنىڭ مەقبۇل بولغانلىقى، ھەجنى قىلالىغانلىقى، ھەجنىڭ مەقبۇل بولغانلىقى، ئۇ ئادەمنىڭ ھارامدىن ئۇزاق تۇرغانلىقى، ئۇ ئادەمنىڭ ئۇزاق تۇرغانلىقى، ئاللا تائالاغا يېقىن بەندە بولغانلىقىنىڭ ھەممىسى مۇنداق بىر-بىرسىگە ئالامەت بولۇپ كېلىدۇ. شۇڭا ئۆلىمالار بىر ئىبادەتنىڭ مەقبۇل بولۇشىنىڭ ئالامىتى نېمە دېسە، يەنە بىر ئىبادەتنى قىلىش دەيدۇ. ئەمما بۈگۈنكى كۈندە روزىغا كەلگەن ۋاقتىدا روزىنى تۇتۇپ، سىز دېگەندەك، رامىزان چىققاندىن كېيىنلامچۇ، يەنە بۇرۇنقىدەك تاماكا چېكىدىغانلار چېكىدىغان، يەنە ھارام بىلەن شۇغۇللىنىدىغانلار شۇغۇللىنىدىغان، خۇددى رامىزاندا بىر رەبكە ئىبادەت قىلىپ باقمىغاندەك ياشايدىغان مۇنداق ئىنسانلار بار. رامىزاننىڭ پەرۋەردىگارى، پۈتۈن يىللارنىڭ پەرۋەردىگارى. خوش. سەن شۇڭا بەزى كىتابلار، يېزىقلىق كىتابلار بار. كۇن رەببانىيەن، لا تەكۇن رامىزانىيەن دەيدۇ. سەن رەببانىي بەندە بول. رەببانىي بەندە بول دېگەن داۋاملىق ئاللاھ تائالانىڭ بۇيرۇقلىرىنى تەقىب ئېتىپ تۇرىدىغان، توسقانلىرىدىن يانىدىغان، پۈتۈن ئىشلىرىڭ رەبنىڭكى، ئاللاھ تائالانىڭ قانۇنىغا ئۇيغۇن بولغان مۇنداق بەندە بول. خوش. رامىزانىي بەندە بولما دەيدۇ. رامىزاندىلا ئىبادەت قىلىپ، رامىزاندىن چىققاندىن كېيىن خۇددى ئۇ رەببىنى ئۇنتۇپ قالغاندەك، ئۇنداق بولما دەپ يازغان كىتابلار بار ئۆلىمانىڭكى. شۇڭا رامىزاندىكى ئىبادەتنىڭ مەقبۇل بولغانلىقى نېمىدىن دېرەك بېرىدۇ دېسە، بۇندىن كېيىن ئۇنىڭ ھاياتىنىڭ ئىسلاھ بولغانلىقى بۇنىڭدىن دېرەك بېرىدۇ. ئەمدى بىز بىر ئادەم رامىزان تۇتسا، بۇ ئادەمنى، سېنىڭ تۇتقان رامىزىنىڭ بىكار يوق، سەن مەقبۇل بولماپتىكەن دەپ بىز ئۇنى دېمەيمىز. ئەمما داۋاملىق كىشىلەرنى تەرغىب قىلىمىز. مۇنداق قىلسىڭىز ياخشى بولاتتى. سىز رامىزاندىن كېيىن يەنە بەش ۋاق نامازنى جايىدا ئوقۇڭ. يەنە رامىزاندىن كېيىن نامازلارنى جامائەت بىلەن بىللە ئوقۇڭ. رامىزاندىن كېيىن خۇددى رامىزاندا ھالالدىن قانداق ئۆزىڭىزنى توساپ تۇرالىغان بولسىڭىز، ھارامدىنچۇ ئۆزىڭىزنى شۇنداق توساڭ. چۈنكى رامىزان دېگەن بىر مەدرىسە. ئۆزىنى كونترول قىلىشنى ئۆگىنىدىغان، مانى يېمەي دەپ يېمىيەلەيدىغانلىقىنى، ھە، مەن رامىزان ئىچىدە 15 سائەت ئىچمەي، يېمەي دەپ سەبر قىلالىدىم، بىر ئىش قىلالايدىكەنمەن دەپ نۇرغۇن ئادەملەرگە ئىرادە ئۆگىتىدۇ. جىق ئادەملەر مۇشۇنى بىر گۇناھ مەسىيەتتىن، بىر ئىشتىن، مۇشۇنى قىلىۋالسام قەتئىي قىلمايمەن دەپ يەنە قايتىدىغان ئادەملەر بارغۇ. ئىرادىسىنىڭ كەمچىللىكى. بۇندا رامىزان دېگەن ئاشۇ ئىرادىنى تېخىمۇ تاۋلايدۇ. رامىزاندا ھالالدىن ئالدىدا كۆرۈنۈپ تۇرۇپ يېمەيدۇ نېمىشقا؟ رامىزىنىم بۇزۇلۇپ كېتىدۇ. ئۇنداق بولسا رامىزاندىن كېيىن ئۆزەڭ مۇشۇ رامىزىنىم بۇزۇلۇپ كېتىدۇ دەپ مۇشۇنى يېمىگەندەكچۇ، رەببىم غەزەپلىنىدۇ دەپ ھارامنى يېمەسلىكىڭ كېرەك دېگەننى ئۆگىتىدۇ. رامىزاندا غەيۋەت قىلساڭ ساۋابىڭ كەملەپ كېتىدۇ دېگەن بولسا، ھە، غەيۋەت قىلماي دەپ رامىزاندا ئۆگەنگەن بولسا، رامىزاندىن كېيىن غەيۋەت قىلىشنىڭ ھاراملىقىنى ئەسلەپ بۇنى ئۆگىتىدۇ. رامىزاندا ئاچ قېلىش قانداق ئەلەم ئىكەنلىكى، بۇ ئارقىلىق يوقسۇزلارنى ھېس قىلغان بولسا، رامىزاندىن كېيىن يوقسۇزلارنى كەمسىتمەيدىغان، ھالىدىن خەۋەر ئالىدىغان، ئۇلارنىڭ ھەتتا مېلىدا ھەقلىرى بولسا، زاكاتقا ئوخشاش شۇنى جايىدا بېرىدىغان بىر ئادەم بولىدىغاندىن دېرەك بېرىدۇ. شۇڭا رامىزاندا ئىبادەت قىلىپ، رامىزاندىن كېيىن چىققاندىن كېيىن، يەنى ئەسلىگە قايتىدىغان ئادەمنى بىز ئۇنى ھېلىقى باشقا ھۆكۈم بەرمەيمىز. ئەمما مۇئمىن دېگەن ئۇنداق بولمايدۇ. مۇئمىن دېگەن مەككىگە بارسىمۇ ئوخشاش، ئىستانبۇلغا كەلسىمۇ ئوخشاش، شەرقىي تۈركىستاندىمۇ ئوخشاش، ھازىرقى چەكلىمىنى ئىستىسنا قىلىپ ئېيتقان ۋاقتىمىزدا، مەدىنىگە كەلگەن ۋاقتىدىمۇ ئوخشاش. مۇئمىن دېگەن مۇنداق بولىدۇ. مۇئمىن زاماننىڭ، ماكاننىڭ، شەخسلەرنىڭ، ئەھۋاللارنىڭ ئۆزگىرىشى بىلەن ئۆزىنىڭ پىرىنسىپلىرىدىن ئۆزگەرمەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلىرىنى تەربىيەلەپ نېمە دېگەن دېسە، لا تەكۇن ئىممەئە دەيدۇ. دورامچىق بولما. ئىن ئەھسەنەن ناسۇ ئەھسەنت ۋە ئىن ئەسائۇ ئەسەئت. كىشىلەر ياخشىلىق قىلسا ياخشىلىق قىلىمەن، يامانلىق قىلسا يامانلىق قىلىمەن دەپ مۇنداق دورامچىق بولمىسەن. ۋەلەكىن ۋەتتىنۇ ئەنفۇسەكۇم. سىلەر ئۆزۈڭلارغا مەيدان ھازىرلاڭلار. مۇنداق مەيدانىڭلار بولسۇن. ئىن ئەھسەنەن ناسۇ ئەھسىنۇ ۋە ئىن ئەسائۇ فەئەھسىنۇ. كىشىلەر ياخشىلىق قىلسا ياخشىلىق قىلىڭلار. ئۇلارنى قوللاپ، ئۇلارنىڭ جامائىتىگە كىرىپ، بىرگە بولاپ، ھە، ياخشىلىقنى مۇنداق قىلىمىز دەپ، بىر گەۋدە بولاپ ياخشىلىق قىلىڭلار. ئەگەر ئۇلار ياخشىلىق قىلماي يامانلىق قىلسىچۇ؟ ئۇلارنى دوراپ، ئەمدى بىر كۆزۈڭنى قىسىۋال دەپ يامانلىق قىلماي، سىلەر ياخشىلىق قىلىڭلار. مۇئمىن دېگەن مۇنداق بولىدۇ دېگەن. شۇڭا مۇئمىن دېگەن دورامچىق بولمايدۇ. رامىزاندا ھەممە ئادەم مەسچىتكە كىرگۈر، يۈگۈر مەسچىتكە. مەسچىتكە كىرگەندە قارشى ئالىمىز. ئاي، سەن تېخى تۈنۈگۈن مۇنداق ئويناپ يۈرۈۋېتىڭ، نېمىشقا كىرىسەن مەسچىتكە دېمەيمىز. تۈنۈگۈن سەن ئىچىپ چېكىپ يۈرۈۋېتىڭ، نېمىشقا رامىزان تۇتىسەن دېمەيمىز. ئوبدان قىپسىز دەيمىز. قارشى ئالىمىز. بۇنىڭغا رىغبەتلەندۈرىمىز. بۇنىڭغا ئاندىن كېيىن مۇشۇ گۈزەل ئەخلاق رامىزاندىن كېيىنمۇ داۋاملاشقان بولسا كەشكى. ھەقىقىي مۇئمىن دېگەن مۇنداق بولىدۇ. خوش. دەپ بۇنىڭغا رىغبەتلەندۈرىمىز. دەل مۇشۇ يەردە بەزىلەر ئەمدى ئۆزىنى مەسىلەن نۇرغۇن ئەمەللىرى، خاتالىقلىرى قىلىۋاتقان نۇرغۇن شەي، ھەتتا بەش ۋاق نامازمۇ ئوقۇلمايۋاتسام، مەسىلەن، مەن ۋە نۇرغۇن خاتا، گۇناھ ئىشلىرىمنى قىلىپ تۇرىمەن، بۇنى تېخى مانا تاشلاپ بولالمىدىم. بىزگە كۆرە ئەمەس، يەنى بۇ مەن ئىنشائاللا شۇ بىر كۈنى رەسمىي مۇشۇ خاتالىقلىرىمنى تاشلىيالىغان ۋاقتىمدا ئاندىن قىلىمەن. شۇڭا بۇ تۇتقىنىمنىڭ پايدىسى يوق دەپ ھېچ تۇتمايدىغانلار بار. ئىنشائاللا دېگىنى بۇ خاتا گەپ ئەمدى. ئاللا تائالا ئىرادە قىلدى. ئاللا تائالا خالىدى. خالاپ شۇڭا دىننى چۈشۈردى. بەندىنى وهديناه النجدين، ھەق يولنى، باتىل يولنى كۆرسىتىپ قويدى. ئىككىلىسىگە پۇرسەت بەردى. ئاللا تائالا خالاپ، ما يولغا ماڭسىڭىز مەن سىزدىن رازى بولىمەن دەپ مۇنداقلارنى تاشلاپ قويماي، پەيغەمبەرلەرنى ئەۋەتتى، كىتابنى ئەۋەتتى، پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن ۋەرەسەتۇل ئەنبىيانى كەلتۈردى. تا قىيامەتكىچە بىر تۈركۈم ئەھلى ئىلىم، ئۆلىمالار ھەق ئۈستىدە تۇرۇپ، ئۇلارنى يېتەكلەيدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بايان قىلدى ھەدىسلىرىدە. ئاللا خالىغان ۋاقتىدا دېگەن گەپچۇ. ھە، بۇ ھېلىقى ئاقمايدىغان گەپ، ئاللا تائالاغا تۆھمەت قىلغان بىر گەپ بولىدۇ. ئاللا تائالا خالاغلىق، ئەمما سىز خالىماقلىق ئىبادەت قىلىشنى. ئاللا تائالا ولا يرضى لعباده الكفر. ئاللا تائالا ئۆزىنىڭ بەندىسىگە كاپىر بولۇپ كېتىشىگىچۇ رازى ئەمەس دەيدۇ. رازى ئەمەس. ھەر قانداق كۇفرى ئىشلارغا، شۇنداقمۇ؟ كۇفر ئىشقا رازى ئەمەس ئاللا تائالا. ئەمما كۇفرنى ياراتتى. ئىرادە باشقا، رازىلىقى باشقا. شۇڭا ئاللا خالىسا مۇنداق قىلىمەن ئەمدى. يا، ئۇلارنىڭ مەقسىتى قىلىۋاتقان نۇرغۇن-نۇرغۇن خاتالىقلىرىم بولغاندىكىن، مەن بۇنداق پەزىلەتلىك ئايدا بۇنى تۇتساممۇ، مەن مەسىلەن، نۇرغۇن بۇ خاتالىقنى قىلىپ تۇرۇپ قوبۇلۇنمايدۇ. شەيتاننىڭ ۋەسۋەسىسى دەيمىز بۇنى. بۇ شەكىلدە ئويلايدىكەن-دە. بۇنى شەيتاننىڭ ۋەسۋەسىسى دەيمىز. ۋاي، سەن نېمە ئىش قىلىسەن بۇنداق قىلىپ؟ سەن دېگەن ئاندا چوڭ ھارام ئىشنى قىلغان تۇرساڭ، مۇندا بۇ، ساڭا خەق نېمە دەيدۇ؟ دەپچۇ، شەيتان بوش تۇرمايدۇ. شەيتاننىڭ ۋەسۋەسىسى دەيمىز بۇنى. خوش. ئەمما ھەققە ئىنتىلگەن، ھەقنى تونۇغان، ھەققە يۈزلىنەي دېگەن ئادەمچۇ، نەدىن كەلگەن ۋاقتىدا شۇ يەردىن باشلاش كېرەك. مەسىلەن، نۇرغۇن ساھابىلەر، مەن ھاياتىمدا مۇشۇ چاققىچىلىك بۇتقا ئىبادەت قىلىپ كېلىپ، ئەمدى مۇھەممەد دەپ بىر يېتىم بالا چىقسا، بۇنىڭ كەينىدىن مېڭىپ يۈرسەم قانداق بولىدۇ دېگەنمۇ؟ ھەقنى قاچان كۆرگەن ۋاقتىدا شۇنىڭغا ئەگىشىپ ماڭغان. ئۇ شەيتاننىڭ ۋەسۋەسە قىلغانلىقى ئۈچۈنچۇ بىز ئاندىن كېيىن، ۋاي، ئاندا تۇرسا، ماندا تۇرسا دەپ ئۆزىمىزگە ئۆزىمىز باھانە كۆرسىتىمىز. باشلا، كىچىكىدىن باشلا، چوڭىدىن باشلىۋالماي. كىچىكىدىن باشلاڭ. باياتىن دېدۇققۇ، فلو صدقوا الله لكان خيرا لهم. ئەگەر ئۇلار راستچىل بولسا، ئاشۇ يۈزلىنىشىدە، ئۇ يۈزلىنىش ئۇلار ئۈچۈن ياخشى بولغان بولاتتى. ئاللا تائالاغا ھەقىقىي راستچىل نىيەت بىلەن، راستچىل ئىرادە بىلەن ئاللاغا يۈزلەنگەن بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ئۆزىنىڭ ياخشى يوللىرىغا يېتەكلىگەن بولاتتى. ئەمما ئۇلارچۇ، شەيتان بار، شەيتان، فبعزتك لأغوينهم أجمعين دەپ قەسەم قىلىپ تۇرغان بولسا، ئى رەببىم، سېنىڭ ئىززىتىڭ بىلەن قەسەم قىلىمەنكى، بۇنىڭ ھەممىسىنى ئازدۇرۇۋېتىمەن. بۇ شەيتان بوش تۇرمايدۇ. ئىنسىي شەيتان بار، جىننىي شەيتان بار. شەيتان ئادەمدىن قان ئاقىدىغان يەردىن ئاقىدۇ. تومۇرلىرىدىن. تومۇرلىرىدىن ئاقىدۇ دەيدۇ، ۋەسۋەسە قىلىدۇ. بىز شەيتانغا ئەگىشەمدۇق؟ إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا دەيدۇ قۇرئان كەرىمدە. سىلەر، شەيتان سىلىنىڭ ئوچۇق ئاشكارا دۈشمىنىڭلار. سىلەر ئۇنى دۈشمەن تۇتۇڭلار دېسە، بىز دوست تۇتۇپ، ئۇنىڭ كەينىگە ئەگىشىپ، ۋاي مۇنداق گۇناھ قىپتۇ. ئاللا تائالا گۇناھ قىلغان بىر بەندە تەۋبە قىلسا قانداق خۇشال بولۇپ كېتىدۇ دېسە، نەچچە قېتىم دېدۇق. شۇنداقمۇ؟ خوش، خوش. ئاللا تائالا نەقەدەر خۇشال بولۇپ كېتىدىكەن ما بەندىنى. سەن بەندەم، مەن رەببىم دېسىمۇ، ئاشۇ خاتالىقنى كەچۈرۈم قىلىدىكەنغۇ. ھە؟ ئەمەلىيەتتە سەن رەببىم، ئى ئاللا، مەن بەندەڭ دېيىشىم كېرەكتى. ئەمما سەن رەببىم، سەن بەندەم، مەن رەببىم دېسىمۇ، خۇشاللىقىدىن ئاشۇ خاتالىقىنى كەچۈرۈم قىلىۋېتىپ، ئاللا تائالا نەقەدەر ئۇنى قارشى ئالىدىغانلىقى، نەقەدەر ئۇنىڭغا ئۆزىنىڭ ئىشىكىنى ئاچىدىغانلىقى، نەقەدەر پەرىشتىلەر بىلەن ئۇنىڭ بىلەن پەخىرلىنىدىغانلىقى نۇرغۇن ھەدىسلەردە، ئايەتلەردە بايان قىلىنغانلىق. شۇڭا ئاشۇنداق نائۈمىد بولىدىغان قېرىنداشلىرىمىزغا دەيمىزكى، رامىزان سىزنىڭ باشلانغۇچىڭىز بولسۇن. ناماز ئوقۇيالمىغان بولسىڭىز، رامىزان تۇتۇڭ، رامىزاندا ناماز باشلاڭ. رامىزاندا تاماكا چېكىدىغانلار ناھايىتى چوڭ پۇرسەت. 10 نەچچە سائەت چەكمەي تۇرالىغان يەردە، سىز بۇنى چەكمەي دېسىڭىز چەكمەيسىز. بۇنىڭغا ئىرادىلا كېرەك. خوش. ئىرادە بولغان ۋاقتىدا. شۇڭا مۇشۇنداق ھېلىقى شەيتان ۋەسۋەسە قىلغانلار، ئاللا خالىغاندا تۇتىمەن، ئاللا بۇيرۇغاندا تۇتىمەن. خۇددى ھازىر ئاللا بۇيرۇمىغاندەك مۇنداق قىلىدىغان ئىشلار بار. ئاللا تائالا بۇيرۇلۇق ئۇنى. خوش. شۇڭا ئەڭ ئاخىرىدا مۇشۇ رامىزاننى ئۆزىمىزنىڭ قەلبىنى ئىسلاھ قىلىش، ئەمەللىرىمىزنى ئىسلاھ قىلىش، ئائىلىمىز بىلەن بولغان ئالاقىنى ئىسلاھ قىلىش، ئاللا تائالا بىلەن بولغان ئالاقىمىزنى ئىسلاھ قىلىش يولىدا يېڭى بىر بەت ئېچىش مۇقەددىمىسى قىلىش. ئاللا تائالا بىلەن راستچىل تەۋبە بىلەن، راستچىل يۈزلىنىش بىلەن، ئۆزىمىزنىڭ ئاجىزلىقىنى ئاللا تائالاغا تەڭلەش بىلەن، ئاللا تائالا نۇسرەت ئاتا قىلمىسا، ھېچكىم نۇسرەت ئاتا قىلمايدىغانلىقى، ئاللا تائالا رەھىم قىلمىسا، پۈتۈن دۇنيا رەھىم قىلىمەن دېسىمۇ قىلالمايدىغانلىقى، ئاللا تائالانىڭ دەرۋازىنىلا چەكمىسەم بولمايدىكەن دەپ، ئاللا تائالاغا ئىنتىلىش، ئاللا بىلەن بولغان ئالاقىنىچۇ يېڭىلاش، مۇقەددىمىسى قىلىش. شۇنىڭ بىلەن بىرگە، ئاتا-ئانىسى بارلار ئاتا-ئانىسىنى، ئۇلارغا خەير-ئېھسان قىلىش، ئۇلارنىڭ دۇئاسىنى ئېلىش، ئۇلارنىڭ كۆڭلىنى خوش قىلىش، ئاندىن كېيىن باشقا ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن بولغان سىلە-رەھىملىرىنى قىلىش، ئائىلە، بالىلىرى بىلەن بولغان ئالاقىنى ياخشىلاش، ناۋادا باشقا ۋاقىتتا قىلالمىغان بولسا، رامىزاندىچۇ، بۇنى بىر ئالاھىدە پۇرسەت دەپ بىلىپ، كۆپىنچە ۋاقىتلاردا دادىلار، ئانىلار ئىپتارلاردا ئۇ يەردە، بۇ يەردە يۈرىدىغان ئىشلار بار رامىزاندا. بالىلىرىمىز ئۆيدە دادىسىز، ئانىسىز، يا روزا تۇتىدۇ، يا تۇتمايدۇ. تۇتقان بولسا يالغۇز ئىپتار قىلىدىغان. مۇنداق ئەھۋاللار بار. بالىلىرىمىز بىلەن ئىمكانقەدەر بالىلىرىمىزنىمۇ كۆزدە تۇتۇپ، بالىلىرىمىز بىلەن، ئايالىمىز بىلەن روزا تۇتۇپ، بولۇپمۇ رامىزاننىڭ تۇنجى كۈنلىرىدە ئىپتار قىلىپ، ئىپتاردا دۇئا قىلىپ، ئۆزىمىزگە، بالىلىرىمىزغا بۇ ئالاقىنى ياخشىلاشنىڭكى بىر ۋاسىتىسى قىلىش، ئاندىن كېيىن بىز ياشاۋاتقان جەمئىيەتتىكى كىشىلەر بىلەن بولغان ئالاقىنى ئىسلاھ قىلىش، ئۆزىمىزنىڭ راستچىل، تىنچلىقنى خالايدىغان، ئۇلارغا مېھرىبانلىق قىلىدىغان، دۈشمەنلەرگە قاتتىق قىلالايدىغان بىر گۈزەل ئەخلاقلىق بىر مۆمىن ئىكەنلىكىمىزنىچۇ باشقىلارغا مۇشۇ رامىزان كېلىشى ئارقىلىق ھېس قىلدۇرۇش. دېمەك، بۇ رامىزاننى خۇددى ئۇسسۇز قالغان زېمىن يامغۇرنى قوبۇل قىلغاندەك، قارشىلىغاندەك، كېسەل ئىڭراپ ياتقان كېسەل داۋالايدىغان دوختۇرنى قوبۇل قىلغان شەكىلدىچۇ بىر قوبۇل قىلىش مۇھىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەيلەننى مەندىن تارتىپ، پۈتۈن خەلقىمىزنى مۇشۇ رامىزاندا ئۆزىگە لايىق ئىبادەت قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن. ئامىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەيلەننى دوزاختىن ئازاد بولىدىغانلارنىڭ قاتارىدىن قىلسۇن. ئامىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى لەيلەتۇل قەدىر كېچىسىگە مۇۋەپپەق قىلسۇن. ئامىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ھەقىقەتەن سۆزلەپ كەلسەك، يەنى ھەر بىرىنى، ئەلۋەتتە، نۇرغۇنلىغان، يەنى ئىچىدىن قانچىلىغان بۆلۈم سۆھبەت قىلساق تۈگىمەيدىغان پەزىلەتلەر بار، ئەلۋەتتە. ناھايىتى ئىخچام، تەپسىلىي ھالەتتە تونۇشتۇرۇلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېگەندەك، سۆزلەنگەندەك، ھەر بىرىمىزنىڭ بۇ مۇبارەك ئاي كىرىۋاتقان مۇشۇ ھازىردىن باشلاپ جىددىي بىر ئىدىيە جەھەتتىن تەييارلىق ئىچىدە كىرىپ، بۇ رامىزانغا تولۇق ھالەتتە تۇتۇشقا مۇيەسسەر قىلسۇن. ھەقىقەتەن، يۇقىرىدىمۇ ئۇستاز سۆزلەپ ئۆتتى. بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرگە چىقىۋاتقان ۋاقتىدا ئۈچ قېتىم ئامىن دەيدۇ. ساھابىلەر ھەيران قېلىپ، كېيىن سورىغان ۋاقتىدا، پەقەتلا بىزنىڭ مىسالىمىزغا، بۈگۈنكى سۆھبەت تېمىمىزغا ئۇيغۇن بولغان يېرىنىلا سۆزلەيمەن. شۇ ئۈچ قېتىم ئامىن دېگەن سۆزىنىڭ بىرسى، دۇئا قىلغۇچى ۋەھىي پەرىشتىسى جىبرىئىل ئەلەيھىسسالام. دۇئانى ئۇ قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئامىن دېدى. ئوشۇ ئۈچ ئامىننىڭ بىرسى نېمىتى؟ رامىزان كىرىپ، رامىزانغا ئېرىشىپ ۋە رامىزان چىقىپ كەتكەندىن كېيىن گۇناھى مەغپىرەت قىلىنماي، يەنى ئىلگىرى قىلغان پۈتۈن گۇناھلىرى مەغپىرەت قىلىنماي رامىزاندىن ئايرىلغان كىشى، ئاللاھنىڭ رەھمىتىدىن مەھرۇم بولغان كىشى، مەھرۇم بولسۇن دەپ شۇنداق دۇئا قىلغاندا، جىبرىئىل ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئامىن دېگەن. مۇشۇنداق بىر مىنۇتلارغا، مۇشۇنداق بىر جىددىي بىر ئايغا كىرىۋاتىمىز. بۇ ئايدا ھەر بىرىمىز ئەنە شۇ رەسۇلۇللاھ ئامىن دېگەن، يەنى ھەر نەرسىدىن مەھرۇم قالىدىغان ئاشۇنداق بىر ئىنسانلارنىڭ جۈملىسىدىن بولۇپ قالماسلىق ئۈچۈن پۈتۈن كۈچىمىز بىلەن تىرىشىشىمىز كېرەك. رەببىمىز ھەر بىرىمىزگە ئۇلارنىڭ جۈملىسىدىن ئەمەس، بەلكى مەغپىرەت قىلىنغان، ئانىدىن تۇغما ھالەتتە بۇ مۇبارەك ئاينى ئۇزاتقان كىشىلەرنىڭ جۈملىسىدىن قىلىشىنى تىلەيمىز. ئاللاھ ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.